من هاللون خنعوت مخاننا نرجعز نيرنا نفلت نيرنا من تاك نعوتنا تقول نيركم تاي أمينكم تاي أميننا يكم يبهال نير خنعوتنا إلنا بزي منهم ترتر برجز أنينت نحاسبولون نوع مسارات غيرنا ونسرحنا له مخنيات اتتوجسنا له زلنا علامة قنوعن فتحون سلازخونه حزب تግራይ ኣብ ልዕሊኡ ተኣውጅ ዘሎ ኹይናት ንህዝቢ ከም ህዝቢ ናይ ምጥፋእ ዕላማ ዝሓዘ ምዃኑ ምንም ንምድምዳሙ ዘጸግም ነገር ኣይነበረን ኹይናት ምስ ተጀመረ ያው ኩሉ ናይ ሃገር ሙሉእ ሰራዊት ናብ ትግራይ ይኸቲቱ ዘሎ እግረኛ ይኹን ከናይ ዝድ ሓይሊ ናይ ሃገር ሙሉእ አልዋዝ ሁሉ ክፍለ ሰራዊታት ናይ ጸላኢ ኣብ ትግራይ ይዘሚቱ ናይ ፒፒ ሰራዊት ራሕ ዘይኮነ ናይ ኤርትራ ወራር ሓይሉን አልዋዝ በኋላ ክፍለ ሰራዊታት ብሙሉአን ናብ ትግራይ ዘሚቱወን ልዕሊ 4 ክፍለ ሰራዊት እዩ ናይ ኤርትራ መንግስቲ ኣብ ትግራይ ኣውፊሩ እግረኛን መካናይዝድን ሓይሉ አሎ ኩሉ ሓይሉ አዝሚቱዎ ማለት እዩ ናይ መንግስት አምሓራ ተስፋሕፋሕ ሓይሊ በሓይሊ ነትኹነታት ተጋጢሞም ነትኹነታት ነትዕድል ተጠቂሞም ናይ መሬት ትግራይ ቆሪሶም ንምውሳድ በሓይሊ ንህዝቢ ትግራይ አምሓራ ኢኻ ኢሎም አገዲዶም መንነቱ ክልውጡ ንምግባር ትዕድል ተጠቂሞም ወራራ ሰራዊቶም ንሰሙን አዝሚቶም እዮም ካልኦቱን ብዝተፈላለየ ብርኪ ካብ ዝተፈላለየ ክልላት ዝመፁ ነይሮም ግን ዝዓበ ናይዞም ሰለስተ መንግስታት እዚኣቶም ወራሪ የጋጢሙ ነዚ ድማ ዝድግፍ ናይ ደገ ሓይሊ እውን ተወሲኽዎ ማለት እዩ እዚ ኩሉ ነገር እንተጋጥም እንተሎ መቸም ካብ ሙሉእ ትግራይ ኣብ ትግራይ ዝነበረ ኩሉ ሰብ ዝርድኦ እዩ ሙሉእ ትግራይ ብመድፍዕ ተሓሪሱ እዩ ሙሉእ ትግራይ ብወረርቲ ሰራዊት ተፈላለየ ግፍዕታት በጽሕዎ ህዝቢ ዳርጋ ዘይኣተውዎ ሽንጥሮን በረኻን ጎቦን የለን ኣብ ትግራይ ማለት እዩ በቃ ሓይሊ ናይ ዘይምጥጣን ብጣዕሚ ሰፊሕ ነይሩ ናትና ዝነበረ ሓይሊ ብጣዕሚ ውሱን ዝተሃነፀ ናይ ፍሉይ ሓይሊ ኣብ ትግራይ ንዘሎ زخجاتم زخل حد ጸገማት ናይ ሰላም ናይ ምሕላው ዝተናኸሉ ሓይልታት ናብ ትግራይ ዝተፈላልየ ሓደጋንተ ይብጽሑ እንተለው ንምክልኻል ተባሂሉ ውሱን ሓይሊ እዩ ተሃኒጹ ነይሩ ናይ ፍሉይ ሓይሊ እምበር ከምዚ ዝመሰሉ መንግስታት ተዋዲዶም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍንዎ ወፍሪ ናይ ዘርኢ ምንጻት كمزي زمسالة خلي تواهيلو نوع تدالو حيلي كنا نيرتنا هذا حيل مالتي تحريو كساب 11 نحد ورحن سمونن طعم وسون بزخانه حيلي معلتات كنودو اينا يلوم حسيبهم وزنورو لعل حدا ورحن سمونن ودي لهم حيلنا نمدفع مالتي دحريو 11 تناي مكلخال زنوره وق تغيروا بقى دحر حزين ኣብ ደባይ ውግእ ኢና ናኣቱ ካብ ፎከስ ትብረታት ጀሚርና ካብ ደባይ ምንቅስቃስ ጀሚሩ ቀስ በቀስ ብርክ ብብርኪ ናብ ዕብይ ዝበለ ውግኣትና ተሰጋገርና መወዳእታ ድማ ጸላእትና ክንድምስሶም ኢና ዝብል አንፈት ተቀሚጡ ማለት እዩ ጸላእት ህዝቢ ትግራይ ደጊን ሕዋሓት ተጥፍኛ ኢና ከምንፋስ ኣብ ሕርጭ ተበቲና እያ ህዝብ ትግራይ ውን ንሓዋር ክጠፍእ ማዕልያ ኣልቦ ዘርኢ ናይ ምጥፋእ ስራሕቲ ተሰሪሑ እዩ ኩሉ ትግራይ ካብ ሕዚ እንዳሓር ዘይትትስእ ረጊፅና ንገዛእ ህዝባውን ዝጭፍጨፍ ተጨፍጭፉ ክንገዛእ ንኽእል ኢና ኢሎም ዝኣመኑ ፋሽስታውያንን ወረርትን ብቅጽበት እዚ ኩነታት እዚ ተቐይሩ ህዝቢ ትግራይ ብቅጽበት ተወዲቡ መሪሕነት ውን بزي عرفت اللي تنقطر مسارحه هتخونتات قوتي وي ناو نور من اللاس زغوره صعري بطعمي زنا اديو زخا ناي بزحت تسويتي نار
بوزح زي تتصبي وتأمري تفتيرو أزين من تايك في التركيب خمي جيركم دي عين التأمل يسرح حوش من تورح وشو عاد تورحي زبل لا بزحت حتى انتهيت له زبل دايت زي مستقدم لك هذا حتى كاني كان قوتي نازل لسه من تايكم مرقص أنياتات نيركم زبل تأساسيرا ترقيات مثلا نمو كم تزبل كايو زي بتينا يومنا كم حرج بنينا يوم دقيم طفي يوم استوسنا ناي مقرام صراحة انت زي كوينو تودي يوم تأمامينهم نيرهم بقى دحر حزد اللاينا خنقبرينا يلوم حزب تجراي ناي منسات سرحهم بزي منهم تقاوموا حزب خم حزبي كتفقوا زقولوا له عدل رقيبهم كم زقانو تأمامينهم يوم نيرهم مالتي زي دحري حدار 3 بفلاي كاب حدار 3 انا دحريت يوم كم زوله مجلسون ذهبوا تناي مكل خال زنبره وق ناب دواي وق استغيرلو مالتي زبز اوان زي زخناتات زي يقاط منبر كمن عوت رغصانياتاتينا نيرنا منم طرطر ينورنا كمن عوت رغصانياتات نيرنا طرح زي كونس طعم طنكار خوني تقالسي طعمي فتان خوني جن كحصر يزبل ون نيرنا كحصر ون قد نيرو حصر زغبرو مخنياتات ون الله مالتي دحر قلصومي هونو خوينو برغصانينتنا اب تحساسنا مجمريا ورحي تاكن غبرلنا زبل افتاني مجمريا سومر مالتي تاكن غبرلنا زبل مزرراب تخايدو قدم كبل قدمي حدار 30 تخونتات قدم مغطامو قد متوسنا معلتات سومون ون يملئ نخون ناي ماخلاي كوميتي حوحات اخيوات تغيرو نتخوناتات تغمغيمو زقمطقم انفتات نيرو كميت قالسي قصل زبل مالتي نزي مسارات غيرو دحرتي ناي تحساس دحرنا حدار 30 مغطامو اب تحساس ناي مجمريا سومون سرح فصامو خفيلو تخغبرلن يلو بلان وصيو مالتي تلمي كاو حليفو سرح فصام طرح زيكونه نتخوينات زمرح ماخلاي كوماند زبحالالو سنترال كوماند زبحالالو سرح فصام ابالاتن كالوت افتخوينات بقطانات خوينات سمرحو ابالاتن ونزلو وزحزه مالتي كناتات ناي وغن تغمغيمو كناتات ناي صلاات تغمغيمو اتدواي وغ خمايو قصل تايك انا خنغبر زلنا زبل زررب تخايدو بلان وص فنوتا كارتا عينت رود ماب افتر رود ماب كسع معز نحزبنا ناي مرغغا اسراحن هلونا ناي ودبن ناي منغستن ناي مرغغا صنت قالسي قصل كم زخونه ناي مرأي مسرح كمسرح كم زلنا دحريو بصفحاتنا تخونات ترديت حزبي موبيلايز بمغبار سراويت عقمنا بمعباي تفلالي وقعت وننا كير كاب كيدي استراتيجيكاو مدقعتي ناي مدلاو سرحت زكايدلن اموداتا دما استراتيجيكاو مدقعتي زكايدلن تلمي يوصي استلمزي خناوص خلنا كمز تغبر رغصانياتات كوينا مالتي من تاي رغصانياتات نيرنا مخنياتو تحيزنا يا زلنا علامه حزب زدغفو علامه حزب تግራይ بزخونه يكون منغدي مسلو تغايسو خغازاك اين زبل حيلي زقبللو نقحاته هلينا درجه ايكونن زلو نايت حزبي الرأي نايت حزب التحساسبه نمسلو زلو طبقنا مانم حيل مصي خغزو زخيل ايكونن حزب تግራይ مخا اب وشت عد زلو وررت طرح زيكونو نا إرترا ورار حيلون مصيو بعداو مغزاتي نتግራይ ببعد خغز نتግራይ كغز زي حسابي نزي زقبل انكان امرو زلو عبي سب صاونتونه يقبلوا سلازي تي اغاطيمو زلو ورار ابل على حزب تግራይ زنصاصر ورار حزب خم حزب ناي مطفا ورار حزب خم زي يقبلوا رغصانياتا سلازنورنا ولا تنغزيو زغاطمه ناي وتادراو صاوردون كم زخونه خوينات اوان خوينات تدفع نغزيو تهلو ناي مدففا نمقصال غعزو خاز وسنا يكون
ንምንታይ ከምኡ ኮይኑ እንታይ ዓይነት ዓቕሚ ይመጽዩ ከመይ ዝመሰሉ እዮም ቶም ሓይልታት ከመይ ኢሎም እዮም ተዋዲዶም አንጻርና ተላዒሎም ዘለው ገምጊምና ብስነ ስርዓት በአር ነዚ ክንምክት ኮይና ክንድዚ ዓቕሚ የድልየና ክንድዚ ሓይሊ የድልየና ንህዝብና ከምዚልና ክነእምኖ ኣለና ብኩሉ መዳይ ክስራሕ ዝግብኦ ኣብ ውሽጢ ዓዲ ክስራሕ ዝግብኦ ኣብ ደገ ብዲፕሎማሲ ክስራሕ ዝግብኦ እዚታት ኩሉ ተነፂሩ ናብ ስራሕ ኢና ወፊርና ካብ መጀመርያ ሰሙናይ ተሕሳስ ወፍሪ ጌርና ማለት እዩ ሶም ክንኣርዮም ኢና ክንጭፍልቆም ኢና ይብሉ ኣለው ንሕና ግን ከመይ ጌርና ከም ንስዕር ከመይ ጌርና ናብ ዓወት ከም ንበፅሕ ህዝብና ከመይ ጌርና ከም ንውድቦ ሰራዊትና ብሓፂር ግዜ ከመይ ጌርና ከም ንዕቢ እዚ እቲ ድማ ወፂኡ ነይሩ ብኩሉ መዳይ ብወታደራዊ መዳይ እንታይ ይስራሕ ከመይ ጌርና ናይ ምስላፍ ስራሕቲ ነካይድ ቀልጢፍና ሰራዊትና ከመይ ጌርና ንዕቢ ኣብ ምንታይ ብርክ ነብፅሖ ነዞም ሓይልታት እዚኣቶም ንምድምሳስ ዘለየና መጠን ሰራዊትን ዓቕሚ ኣዋዳድቡ እንታይ ክኸውን ኣሎ ነዚ ክሽከም ዝኽእል ህዝብና ብምእማን ካሊእ ፍልፍል እቶት የብልናን ህዝብና ከመይ ገይሩ እዩ ነዚ ኩናት እዚ ክሽከሞ ዝኽእል ኣብ ማሕበረ ኢኮኖሚ ኣብ ሎጂስቲክስ እንታይ ክስራሕ ኣሎ ነዚ ኩሉ ክሽከም ዝኽእል ህዝቢ ስለ ዝኾነ ንህዝቢ ናይ ምልዓዓል ናይ ምውዳብ ስራሕቲ ብኩሉ ክስለፍ ስለ ዝግብኦ ብሂወት እውን ክስለፍ ኣለዎ ብገንዘቡ ብንዋቱ ብኩሉ ነገር ተሰሊፍ እዩ ነቲ ኩናት ኣብ መጨረሽታ ከብፅሖ እዚ ንክገብር ከመይ ሊውደብቲ ህዝቢ ከመይ ኣላዕልካ ናብ ዝውዳብ እዚ ተብፅሖ ዝብል እውን ርእሱ ዝኽኣለ መደብ ማለት እዩ ኣብ ደገ እንታይ ንሰርሕ ናይ ዲፕሎማሲ ስራሕትና ዝምልከት መደብ ወፅዩ እዩ ትወፍሪ ተኻይዱ ስለዚ ርግፀኛታት ኢና ነርና ከም ንዕወት ርግፀኛታት ጥራሕ ዘይኮነ ህዝብና ብርግፅ ንሕና ንህዝቢ ክነላዕሎን ክንውድቦን ክነሰልፎን ኣለና ኢልና ትልሚ ደኣ ነውፅእ እምበር ቀዲሙና እቲ ህዝቢ ናብቲ መደምደምታ በፂሑ እቲ ህዝቢ እንታይ ክገብር ከም ዘለዎ ብጣዕሚ ግልፂ እዩ ነይሩ ኣብ ልዕሊኡ ኣብ ልዕሊ ህልውንኡ ዝመፀ ሓደጋ ከም ዝኾነ እውን ንክድምድም ግዜ ይወሰደሉ ስለዚ ህዝቢ ክነረድኦ ከምዚ ዝመሰለ ጉድኣት ዝክበፅሕ ከምዚ ዝበሉ ፀላእቲ እዮም መፅኦም ምዃንኒሄው ኢልና ንሕና ንክነረድኦ ኣይኮነን ተፀቢዩና ብጣዕሚ ብዝገርም መንገዲ ኣብ ሙሉእ ትግራይ ዘሎ ህዝቢ ተመሳሳሊ ዝኾነ መደምደምታ ይበፅሑ ኣብ ትግራይ ዘሎ ጥራሕ ኣይኮነን ኣብ ዝኾነ ይኹን ቦታ ዘሎ ትግራይ እንታይ እዩ ባህሪ ናይ ዝኩናት ናይ ዝወራር ባህሪኡ እንታይ እዩ ዝብል ነገር ንክድምድም ግዜ ወሰደሉን ሓደ ዓይነት መደምደምታ እዩ ኩሉ በፂሑ እዚኣቶም ህዝቢ ከም ህዝቢ ከጥፍኡ ዝተላዕሉ ወረርቲ እዮም ነዚ ህዝቢ እዚ ከየጥፋእና ስልጣን ኣይንረክብን ነዚ ህዝቢ እዚ ከየጥፋእና ዕድመ ስልጣንና ክነናውሕ ኣይንኽእልን ኢሎም ዝደምደሙ ቅድሚ ሕዚ ህዝቢ ትግራይ ዘካየዱ ቃልስታት ኣብ ስኖም ቀርቂሮም ወፀሉ ዕድል እንተረክብ እንተለና ነዚ ህዝቢ እዚ ተዘይጥፊእናዮ ሰላም ክንረክብ ኣይንኽእልን ዝበሉ ማለት እዩ ህዝቢ ከም ህዝቢ ትግራይ እናሃለወስ ደቂስካ ቀጥቂጥካ ርእሶ ድኒንካ ምንባር ከም ዘይከኣል ክጠፍእ ጥራሕ ከም ዘለዎ ዝደምደሙ ምዃኖም ኩሉ ተረዲኡ ስለዚ ትልመ ውፅኢና ናብ ህዝቢ ክንወፈር ኣለና ንበል እምበር ህዝቢ ባዕሉ ደምዲሙ ይፀኒሑ ኣጋድሉና ኣቃልሱና እኒሄና እዩ እቲ ትልምና ዘውፃናዩ ኣንፈት ሓሊፉ ይፀኒሑ እቲ ህዝቢ እንዲያውም እንታይ ገይሩ ኣጋድሉና ንቃለሲና ዝጋደል ሰብ ውሰዱ ዝጋደል ሰብ መደቅና ኩሎም ክነጋድሎም ኢና ዘሎ ተማቒልና ክንበልዕ ኢና ዝወረሩ ወሪሮም እዮም ዘቃፀሎ ቃፂሎም እዮም ተረፍቲ ዝተቃፀለ ተረፍቲ ዝተወረረ ታዘላ ተማቒልና ክንበልዕ ኢና ትኾነ ግን ቅድሚ ክረምቲ ወድእዋ ኢሉና ቅድሚ ክረምቲ ግን ክውድእ ኣለዎ ኢሉና ዴድላይን እውን ይሂቡና ሳዕዛ መዓልቲ እዚኣ ወድእዋ ሳዕ ክረምቲ ዝኩናት እዚ ክውድእ ኣለዎ ኢሉ እዩ እቲ ህዝቢ ኣብ ዝኸድናዮ ቦታ ኩሉ ካባና ትደልይዎ ውሰዱ ሕፅርዋ ግን ነዊሕ ክንፀንሕ ኣይንኽእልን ከምዚ ኢልና ኢሉ ሓቁ ድማ ቅድሚ ክረምቲ ክውዳእ ነይርዎ ሓደ ትፀገም መዓልቲ ብዝቆሰኸ ቁፅሪ ነንዕለቱ ኣብ ልዕሊ ህዝብና ዝበፅሕ ዝነበረ ግፍዒ ንክትሰምዑ እውን ብጣዕሚ ዘደንፂ እዩ
معلت محصار مالت قفعي بلعل حزبنا زبصح محصار مالت ينير حنت معلت موسخ مالت أفتح حنت معلت توسخنا حزبنا قفع موسخ مالت ينير ስለዚህ ብዙኾነ ይኹን መንገዲ ቲ ጸላእቲ ካብ ትግራይ ተጸራሪጎም ዝወጽሉን ዝሰዓሩሉን መዓልቲ ሓጽር ነይርዎ ካብኡ ከዓ ብኩሉ ነገር ተዓጺ ትኩናት ክሽከሞ ዝኽእል ኢኮኖሚ ንኸይህሉ ብኩሉ ዓቕሙ ሰሪሒ ግዜና ነው ሕብ ዝኸደ ቁጽሪ ክርብርቢ ዝብላዕ ዝቕመስ እውን ክሳኣነሉ ዝኽእል ኩነታት ክህሉ ፍላይ ክረምቲ እንተሓሊፉ ድማ ህዝቢ ከይሓረሰ ይኽነብር ከይሓረሰ ክሓልፍ ይትክረምቲ ድሕር ክረምቲ ዘይሓሪሱ ሓጋይ እንታይ ይኽበልዕ ጠቕሊሉ ይኽንቀል ዝገደደ ኢነቲ ዘርኢ ናይ ምንጻት ዕላምኦም ከሳኽዐሎ ስለዚ ብዝኾነ ይኹን መንገዲ ኣሕጽርዎ ኢሉና ነይሩ ስለዚ ናብቲ ክትሕቶኻ ከተቓልል ከለኹ ከም ንዕወት እውን ርግፀኛ ነርና ንዑ መሰረት ጌርና እውን ትል መውፂና ኢና ሕዚ ናብ ከምዚ ዝመሰለ ኩነታት ትንመጽእ እንተለና ያው كم نعوت رجعنا خويناس بتجبر كويني إنا نولمبر كم زي حسبنا ينقر عين تجاتي من ولا أيقونة. أنا باش هتحكي بتي أظن حلف شو من دوارح زي تفتح مجف لنا اللي تجراي عبي نشتري لك عن استيوم من مناعسي كله زي فرالاي قداي زي ورارن المسفح فحم كوينو بزح حزب جف تقبليو حزب تجراي ونجن كم يفلتوهم سجاو كل جزء على العلم تجراي تفقات أو يجون كم زموتو كم يفلتوهم نسخاتكم كم مريحنا بجزء ولا نسخاتكم زوج أحمد المنتنارة السوق نقول كابزخرم زي أخي تحلف يلوز زمتلو بعد قيلهم على تجراي زجور له مستيرسي انتاعي زي كم يجير صلاته أقدم خفلت زخيته زي حدا انتايرلو ناهز بتجراي نايز حالف عامتات تدمر صراحة تتاتلو انتايو قال سخ جمر انتلو قدمي 4 عامت مون 10 عامت نصار درجي قال سنت كايد انتلو صلاة انتايوم فتوت انتايوم كما جركات قالس طمخا كما جركات حلو زبل نجر تهزبي كردو كنقح تغيري شعون نقيحو توديو عتيقو يندرغ سعر كيلو بر بقصرنا انت وسيد كاخين كاكو زب تغراكو وحدي كاب قصرو نلعلي سرحو كاب قصرو نلعلي مننتاي توديو عقم فتيرو علامة حيزو سلازي سرح مالتي قنوع علامة حيزو أكلت قنوع علامة دما كل هزبي كم حدا هزب عسيلو كم حدا سب عسيلو يناو عوض سب صحيح أبزق وانا زيت هزب تقراي زرخوا نقحات الله بزعبا تقمتاتو خردا بزعبا مسالاتو خفلت مسالاتو زملكات كمي كم زحلون كمي كم زرقاقات سنون كردا أو حدا بركي معبالنا يتحساسبا بتصحي تهزبي زي حد عبي سنكي زخمزي زي مسألة نقحات نايت حبرتسب 17 عامت قال سمستودة أفت شعو زنبرة تولدي أو أي طرفة زي نقحاتنا حبرتسب نابز قصلنا تسقاقر إذا خيدا حدا بركز نقحات زباس حبرتسب بزخوانا يكون كالي فليز ولا نقر لما أخل زدمسس هالي زدمسس تزي كوينو تتحساسبا كاو دا إنا قد صلى زخيد مبر ندحريتا يمبلس سلازي زهز زي حدا درجة نقحات زبصحي دحريو أفتم 3 عامتنا لمعات سلام سرحتات زكايد اللون زنارة اوان انترينا خوينا دما بحدا قص تتخكلنيان هزب زوجنا علامان مسمرن انها تردأ كميلو هيواتو يغير كميلو سلام يركب مسكالوت محازوت مخم ازمسلو حزبتات كميلو تسانين تفقيرون ينبر زرأيلو عامتاتين بتخالي قص دما كمزي زمسلنا تخايدن دهالو أفتنا 17 عامتنا عدك قالسي زتسعرو صلاتي تمكحتنيا زخون الرأي زلوم استفلالي ناي دحرة وكلت زخونو دما
نتنا يلمعاتن ناي سلامن قعزو أب تجراي طرح زي كونه سملا هاجر كمتص أب مقبال بفلاي بهراتن بهرسباتن مسر سوسانين كالرجاجة صلا ناي بهراتن بهرسباتن مسر سوسانون بزي قدم كسع من تسأل أب إثيوبيا زنبرة انتفتين طرحي بدليتن طرحي أب زي دليالو وان بسلام كافتي كاب زنبرة العدي إثيوبيا كنت سألاون كم زخلا تأمامينا إثيوبيا استحشنا يا تدلينا يا إلين بحادي نبرامبر تجديدا كم بيت مأسرتي أب إثيوبيا خم زي نبرة كسعب حق من قصة درجة كأبتو سلسة جبرة إزي المقبار زلا على قدس تسعوته حزب تجرا إلهم أبسنو قرق رب يمنيرهم أبسنو سلازي كل جزء أبتسحله في 3 عامات أنصار حزب تجراي عدل بزرخولو كل جزء يرابارو يمنير هر حدا جزء سمع زرخو عينت كمسلو خلو وعوع خبزح انتلو قوليهم زوصلو هر حدا جزء سمع عم تسؤن انتلو زدخملو كم إنه جن 3 عامات مولو قبل على حزب تجراي تراباري بومين حزب تجراي كاب هاجرون العلي زي رخبنا هالو كاب هاجرون العلي يتكمن تفلالي نجاراتين يركب كم زلهم سيلهم يقربوه زي فوليت قم زي رخبنا هالو فوليت قمي يركب له حزب يبلو حد بتيني يبلو زي يبلو نجارين ورن حزب تجراي مالتي إزين نابلو صنيحهم إزي حزبي يري أيزر له كل جزء من إسايقون عبيقون سو إذني هذه هو تزي مالتي من تأيام أنصار حزب تجراي كم جزء جورو زلون دابلت صنحلي بفلاي أبزن زحلفا 3 عامات دما فليز ولا نجار مصي مالتي ناي فاشتا أبينا بسلطان مسمصه مسجليو عابي وفرز جبرو أنصار حزب تجراي هذا 3 عامات ملو قدم نافتي وق مئتاو زنوره ناي 2 عامات فرقان كباب زنوره غزي وقح صبحه انصار حزب تجراي كله شعو حزب تجراي حق منغستي تحاسلو حق منغستي كبر قبل على حزب تجراي زغبر زلو فريط اطو يبل حزب زدامي اخم تلععلو زلخم ازي زبتنينا هاجر امبر تطقم ايكونن ادب غبريلو بزح غزي بسلاماو سلفي بكونفرنسات أبزرخوا عدلات بميديا كله جالسي ناي كتما هزم ناي قطر هزم من إساي عبيتي كله دك أمستي ودك تبعتي هيمانوت مراحتي عبيت عد كله زخير زلوا كايدات عنا يقولون تخكل يكون نداولو مالتي قنافت 3 عامات قبل على حزب تجراي زنص أصري حزب تجراي زدخم حزب تجراي رؤسو خادنن زغبر وفرنا كايدو خم زمصون حزب تجراي ناتردو مصي دحري خا زلا على ጫፍ طرز زبصحه مرصه ناي بعلي مالت ناي بعل عدل بعلنا خنوسن علنا بكورونا سبب السابيبو بي سلطان كصنح سلازدله اناويحولو احنا ግን كورونا ططويه بلنا كورونا تخلاخيلنا مرصانا خنا كايدينا يلوسيلو بزغرم منغدي مرصو كايدو زي مسكايده مفرارحي يمص عديتات كتبخي ايخن هنصاتات تجراي كفرسيو تصاونت خموتو يوم يلو فكيرو ميديا وصيو مالتي حزو كله تدميرو تخينات انت جمر انتلو سوقيل بدنغات كوف زبل ነገር زي كونس انصار حزب تجراي نا غبرو زموص كله ነገር نا دمر نا تردا صنح حزبي بتزغبرو ነገር بملو ايتنبركخ تفرارحوون اطفانا كاتولوون 9 مليون بحنساب سوت كنبلكم نخلينا انتولو بميديا من بقلملن بزي تنبركخ انتزب هذه ازي لعليو نعو رؤسو خدننو ان كنبركخو زغبرو نور نغرات بمولو እና ተረደ ስለዝመፀ አሞዳታ ኹይናት እንት እወጅንተሎ ክንብርከኸሎም ስለዘይ ካልና አንጻርና እዮም ተሰልፎም ይሉ ወሲዱ ማለት ተራ ኹይናት ከም ዘይኮነ ኸአ ቅልጥዩ ተረዲኡ ሙሉ ሀገር ግልብጥ ይሉ ሰራዊቱን ኣብ ትግራይ ያስልፉ ከም ተዓንቶ ዝበልክዎ ወራሪ ሰራዊት ኤርትራውን ንናይ ባዕሉ ህዝቢ
نخورلو نخطقطلو كم حزب نخطفلو ننا إرترا سراويت وراري اتوز بالمنجست خويو زيكو عالم ترى إذا يفلت نجار كوي أبب علخا مجنات بأسي خوينات الله أو بزح عدي نحنا ندرجنون كم 10 شوعات عمت مولد هاجينا هنا نناتو حزبي ناتين زبلو نإثيوبياوي نتجراي نختورر كاب دقة خب بعدي اتويلو ورارويلو نناي بعل حزب زقت كت منجستي خوي هزين تاير يكاتي طعم سفيح زخنا ناي حيل ممت زي ممتت أنا كالين ون تقليلك نتهزبي ناي مدفع سرح خمس خانة كاو بزي أفلا لاي كاي تقفل بزي أفلا لاي مدافع أنت تكسون تلو حزب اللون يلنا يكون أنا ندام نتهزبي قتلون تلو سدرة خمس سدرة يدفو تزبط صح زنوار قفعي نختقل صو ذات أقمي بدرج جزية ورينا عندنا قفعي حزب تجرا وادرجون بزح قفع بس حوي قفعنا قفع ولا مود دار تخكل كذا يكون نهزي أتوم قفع جنوين عينتي ب تزر ناي متفاس بق بدن بتلمم يمسر هو نير أزين دار أيت حزبي تزجور ونور نجارات كله ترديو خوينات أنت عينت خوينات كم زخانة أب كيد زخينات زيون بتعم بزح قفعتات بس حوائي إذا ما تجي النازل لو معت زتفقنا معتيو أنا نخطف كم زر إذا ما تجي سؤال كتر خوينات هيكونن زبل كافت بتجبار زرعيون كافتي قسن دابله خاب قدمت حيزونا تعزون دار أيون زمتن في الله كاتب 3 عامت زنبرة صارت تجراوي وفرن زي كله جنازيبو نايت حزبي درجة نقحت ونبقى تأتيها بقى تايتو خينات نمرداس بزي وصدلو نحنا نردو نيركمنا بعلي وصيحو صبو من علاش نايزي عنتو جمير كلينيركي زخينات زي كافت مجمرة زنبرة سرع خينات قبل التجرا ورار مسجمرو تنفاش تاويان انتم ورر تحيلتاتن افتناي مجمرة خينات كبابي حدار مودعتا مجمر تحساس أبزلو سلت خويناتو تغيروا ناب دواي وق استغير الخونات نيرو عنده يتنقر الناركي دحرز توسنة دحري أوارح قاعد دحرش دشتورحي أما جمرة سنة قاعد ناب دارجا conventional وار استغير الويكعة ناب سرع خوينات عمر خيبوس ناب سرع خوينات تغير اليوم إذا فترة ليش نوزحات قاشاي قاشا مخانو جنا يكون أنت بدحريو زنبرة قاسون أو حتى يرجزي خاء أو حدور حق الدور حقا تجراي بزي كوسنات كابتات حرنا موسع تشجعجرو زي تأمر زيون نوزحات كافت زقلت أزلهم لعلة تأمريو خينوام انت أيام كم زخ جور زخ قالوا ناي سراويتنا ناي مرحنتن مستير انت أيوة نتوتات انت أيام نتوه مغيرة زبحالو نجارات الحرال اليوم كنت نجرني أوزبر كزين خلال صح تساعدفو ملأت هزم خير انتهي يمثل نيرو الحر 11 ملكعو ستاينا غير له تباهيلو ناو دواي وق غير له بحال انتلو بقى زنارنا برت كالاشن برين طرحي زناره سراويتس مسؤ زناره كالاشنن برين طرحي توحد سراويت مالتي زنارنا شو دحريو سراويتنا ناي كن عبل لو زبل خن حسب كلنا افتي ناي حدورحن سمونن ملو وق استخايده او استساتف سراويت الله بفلي حيل تباهيلو قدميو سلطنه طرح زي كونه توق مستجمرو نبكايدي ناي توسنه معلتات سلطنا ناتوهاوم ناب سراويت زاتومو حتصير جزء بتعمي جوزة تواجعتي زو خانو وتهدراتون اليوم زيهم بخينات استفتونيهم نزخينات زيهم ممرح دما تعم خم حزب تجراي كم عدلون كوسر زلوا نجر
نعبيت وقعت زمرحو طعمي عقمي بقعت زلوم وتادراو مرحتون الله حزب تግራይ ደቂ حزب تግራይ ማለት እዩ ኣብ ናይ ዝሓለፈ ናይ ፀረ ደርግ ዝነበረ ኺናት እውን ካብ ተራ ተዋጋኢነት ክሳዕ ናይ ዝተፈላለየ ብርኪ ሰራዊት መሪሕነት ዝበፅሑ ተዋጋእቲ ድሕሪኡ ኣብ ዝናይ ተስዓታት ጀመርያ ዝነበረ ናይ ወራር ሻዕብያ እውን ተሳቲፎም እውን ተዋጋእትን መዋጋእትን ኮይኖም ነቲ ኺናት ክዕወት ዝገበሩ መራሕቲ ወታደራዊ መራሕቲ ደቂ ህዝቢ ትግራይ ኣሎ ዝኹነታት እዚ ምስጋጠመ ኺናት ምስተጀመረ ኣብቲ ውግእ ተኻፊሎም ኺናት ምስተጀመረውን ዳርጋ ኣብ ትግራይ ዝነበሩ ክበሃል ይከኣል ኩሎም ናይ ቅድም ተጋደልቲ ናይ እዋን ዕጥቂ ቃልሲ ይኹኑ ድሕሪኡ ኣባል ናይ ሃገር መከላኸሊ ኮይኖም ዝሰርሑ ዝነበሩ ዝተፈላለየ ስራሕቲ ተዋፊሮም ዝነበሩ ኣላት መከላኸሊ ሓይሊ እውን ናብቲ ኺናት ኣትዮም ጆይን ገይሮም እዮም ተጸምቢሮም እዮም እዚ ዓቕሚ እዚ ኣሎ ስለዚ ኣብ ሓፂር ግዜ ብዙሕ ሰራዊት ንምህናጽ ዘኽእለና ዓቕሚ ብቕዓት ነይሩ ማለት እዩ ወታደራዊ መዳይ ተሪኻይ ትውግእ ዝነበረለው ዝጸንሐ ዓቕሚ ተኽእሎን ዘለዎም መራሕቲ እውን ኣለውና እዚ ህዝቢ ክሳዕ ዝተሰለፈ መንእሰይ ትግራይ ክሳዕ ተሰለፈ ነዚ መንእሰይ ትግራይ እዚ ኣብ ሓፂር ግዜ ኣብቂዖም ንፉዕ ተዋጋኢ ጽቡቕ ተዋጋኢ ገይሮም ነቲ ኺናት መሪሖም ክዕውቱ ዝኽእሉ ወታደራዊ መራሕቲ ዘለውዋ እያ ትግራይ እዚ እቲ ንምንታይ ኣብ ሓፂር ግዜ ከምዚ ኮይኑ ክበሃል እንተሎ እቲ ተኽእሎ እውን ስለ ዝነበረ እቲ ዓቕሚ እውን ስለ ዝነበረ ነዚ ዓቕሚ እዚ ኣብ ሓፂር ግዜ ክዕቢ ዝኽእል ወታደራዊ ዓቕሚ ነይሩና ማለት እዩ እዚ በቲ ወታደራዊ መዳይ ተተርኢ እቲ ናይ ህዝቢ ኩነታት ድማ ተዓንቶ ዝገለጽኩልካ እዩ ከመይ ዝመሰለ ከም ህዝቢ ናይ ምጥፋእ ወራሪ ካይድ ከም ዘሎ ስለ ዝተረድኦ እሞ ትግፍዒ ብጣዕሚ ከቢድ ስለ ዝኾነ ትመንእሰይ ብዘይ ምንም ምልዓዓል ንዓተጋደል ተባሂሉ ምልዓዓል ከይተገበረሉ ባዕሊኡ ሒጁ ኣብ ፀላእ ዝቆፃፀሮ ዝነበረ ቦታ ይኹን ኣብ ካሊእ ከባቢ ዝነበረ ፍቆዶ ገጠራትን ገለመለን ዝነበረ ይኹን ትመንእሰይ ክስለፍ ከም ውሕጅ እዩ ዳርጋ ክበሃል ይከኣል ኣብ ሓፂር ግዜ ብጣዕሚ ብዙሕ መንእሰይ ውሕጁ መንእሰይ እውን ብበዝሒ ውሕጁ እሞ ዝወሓጀ መንእሰይ ድማ ቁጥዐ ዘለዎ ሕራነ ዘለዎ ከምዚ ኢልና ተዋሪድና ህዝብና ተባሳቢሱ ኣብ ቅድሚ ዓይነይ ከምዚ ዝመሰለ ግፍዒ ተፈፂሙ ኢሉ ዝሓረቐ ዝሓረነ መንእሰይ ናብቲ መስርዕ ዝኣቱ ነይሩ ንከምዚ ዝመሰለ መንእሰይ ከመይ ገይሩ ከም ዝዋጋእ ከመይ ገይሩ ፀላእቱ ከም ዝስዕር ኣሰልጢንካ ኣምሂርካ ንፉዕ ተዋጋኢ ንክትገብሮ ግዜ ይወስድ ትክስታይ ኣሎ ትወነሎ ድልየት ኣሎ ትህልኽ ኣሎ እዞም ፀላእተይ እዚኣቶም ከንበርክኾም ኣለኒ ዝብል ወነ ኣለዎ ከምዚ ዝመሰለ ወነ ዘለዎ ሰራዊት ብሓፂር ግዜ ምፍጣር ይከኣል እዩ ማለት እዚ ተጋጣጢሙ ማለት ብሓደ ገጽ ነቲ ኺናት ክመርሕ ዝኽእል ብቕዓትን ተኽእሎን ዘለዎ ወታደራዊ መራሒ ኣለና ካብ ዝለዓለ ክሳብ ዝተሓተ ህዝቢ ትግራይ ዝሃፍቲ እዚ ዝፀጋዜ ኣለዎ ተሓድሽ መንእሰይ ድማ ክመርሖ ዝኽእል መራሒ ረኺቡሎ ክጋደል ድማ ወሲኑ ቆሪፁ ዝኣተወሎ እዚ ክልቲኡ ተጋጢሙ ማለት እዩ ናይቲ ህዝቢ ድልውነት ተዓንቶ ዝበልኩ ኸ ብኩሉ ዓቕም ብኩሉ ትቃልስስ ከምዚ كم ناتو غير يوسيدو ناي بعل نايت بحقون تخينات زباو خيناتي بعل وانا نايت زغبر زنوره قالسون تهزب بعلي تهزب بعلي سلازي اب حد خل تورحي كل سراويتات بدن بفطره جميره دحرتو سنه غزي بسلسته 4 ورحي مسلني اب ميازيا ورحي تزنورنا عقمي سلازعبه بخمي كنودبلنا زبل نجر بخفله سراويت طرح نتي زت هانص سراويت كتمرحو سلاز بزحه كفله سراويتات بكور كورات دما بارمي
كودبا تغيرو مالتي حسبو حداريو تي ناب حدا دحري تحساس مجمريا دبا يوقف نجمر لنا تبايلو زلو مالتي تحساس طري يكاتيت مغابيت اب 4 ورحي زفطرنا عقمي بكوراتن بارمين نموداب زخلنا عقمي تهانيص زي حزي تمستيرو نحنا تهزباو علامه اينا نبل نمنتاي كومو كوينو كل تنابيبو كله تهزبون ناتو غيرو تقالس وسيدو كله كهو زغبا هيبو اتي ولاد حزب زخونه وتادراو مرحون زينا عدمه فالالا قاليو وان عد قالس زنبر ايو سلازي بعدمون زدفا ايو قاليو ناي شعبيه خوينات ورار غزي تتصنبر وشعو تادر زخونه ايو سون انت خونه يقلل 10 عامت خوينلو تفريقات من اسهل هي مالتي اذا حيل زي كله تواديدو خوينات كايدولن نزبل نعوتو نخلينا زبل منفس حيزو سلازي اتوي عواتاينت نايتي زكايد حزباو خوينات ترغصنينت نايتي عوت اكل يخاتنبو كله نمصلات زيوم كنسعروم ينا زبل ነገር ምን اب خستاي زتوون اي نبره سلازي كمزيلو اتوسነ ጊዜ ናብ بارمين بكورن بارمن نا مسرع درجه زبصحنالو تبصحلو زي حزي خمزيل كادو حصير ጊዜ ካብ تبتاتينو زنبره وي فوكست برتات خلاشن برين طرح حيزو زنبره خميل كايخا ناب زبرك زي تبصح مالي كالي برغص توادا دبانا تبزحنا ولاكوا بز درجه زي يكون امبر تعاطيقنا يزنبرنا اصوار تاريخا خوينكا غنا خاب صلاتنا نامنزعنا سلازخنا نعطق بزز جبرنا ينوقات توسنا زرخبنايو عنا رخبنا نعطقنا حرا مريتنا زنبره عدكتات بمولو موبيلايز تغيرو نت سراويت قطقنا تغبره ايو فوكستي براتات زبال عطيقو مالتي مدافع معطاق زجمرنا كاب سنه 11 امسمر تنبين يچلاب زنوره وقات شعينا زو 23 مدافع معطاق تجميرو مالتي كم نعطق فليطنا كن مكانايزد احادوتات ودينا صنحنا اينا مسارح زيبلن يبلن مسارح يبلن تازعبيت قدم سنه 11 زنبرتنا مسارح دوشكا بزرخبنا يوم وقات نعطقنا توسنا دوشكاتات نيرنا كاو استرفه برين كالاشين انت زي كوين خالي عدق اي نورنا مدافع معطاق زجمرنا كاف سنه 11 ندحريتي نصلاتنا منزعنا خمنا عطق رغصنيا سلازنبرنا غ تناي سنه 11 وقات تاريخا بزلعله دوشكا حزنات واقعنا يوقي او بعلو كن كاف سنه 11 حساب سنه 19 ديو صنيحتناي تخباب وق انا مجمريا وق نيرو دحري خا مليسو اب كاب تنبين فنصحوني سقطا انفت كحلف زدله 4 خفله سراويتات كوينو زمصلو نيرو اون حنت زوصت يلا كلنتن مدافع كلنتن مخاين كلنتن اصوار ابا انتريفن افتاو بعلا كن نتن ترخبا مدفع شعن ابطقم موعد جميرنا نتباي صلا مدفع تمنزعو ناب صلا متكواس تجمير هذا عدكنا خاب صلاتنا مالت بزي بيلنات ناي سنه 11 حساب سنه 19 تدارغانا كاب شوعات تخل سراويتات ايومتم او خاب طبوصا زخونو توسختي ناي فولي حايلنا يم منغسته محرا ناي كالي زنور وساسخكا غزيف حايلي بدمرو او كباب مالت دارغا حدا سموني ناي شمونت تشعت معلتي وقيو تخاتاتال نيرو ابزي ترخبه اصوارات بتاع مزحي مالتي تم وررتن فاشتاويان كن حوحات زخونه يكون برد كيتركب السودان ون عصيناينا بزي بجبوتي زخونه يكون ماتيريال يكون زخونه تتكواسي كيمص عصيناينا اتسكفو زيد ملخت زم حلال في النور غزي اسو بااتهم سلاز حاسبو كوي نساتهم ويلمنو خاف تفلالي منغستات
وين حزب إثيوبيا هفتي نخمر إذا مثلا نجاري تقوم ليجزء أسوارات مالتي إحنا أنت دليم بسودان يشجروا أنت دليم بجيبوتي يشجروا أنت هيك تزي يشجروا كا عدك أنا خبص على أتناي كنصوص لازم خلكلو ناس معد سنينا مالتي يكونه نايك المحزوني خمو كا نايز حالفنا 17 عامات عدكنا ونكو عدكنا خبص على أتناس حدا شرحنا إنير درجز عتقن نحنا نعدكن مالتي كلنا درج عدكن تغير نحنا ونغير نيرنا لكع معره مسو مخنياتو كاو سلازخنا نمصد مالتي إذا لمدزي زلوا بز منقد زي استعوته حيلي يحزونا زوج زي زمرحن زكايدون زلوا سازي كاب صلاتنا خمنا عتق تأمامينا إذا تسراويتنا عبينايو مكانايز دينا ورنا نكساب شعو دحريو جن مكانايز دعمنا وننعوي حزي ببركو كل عينات مدافع مورتار نايك أروا جزء استجبروا وقعت دماغ ساعتان كي معطاك إلنا لنا مالتي كم يتقلسيو ناي منسينا أبزقينات زي أزمخة زي زنورة تساتفو بصورة مور راس ولدتات كم يريخيو كم يتقلسيو هو خم نحن اتفقت غيرنا نوصلو خم قدلت نتنا إذا حالفني 17 عامت زنبر تمكرو ناي أياتاتو كورس سرع زخانة ناي هنسات سرح أي تسرح زي عبي خفتاتي ويلنا إنا نوصل كابزي توقسون انتاي نيرو زبل نجر حدا بحدا وصيرو حزون كركوا ناي جبرنا نصلحنا زي كم كفتات كرأز الله وخينو نتحر حزون كن مهارلو نزحز زقات نزحز حزب تجراي تقاليسو هلون نمرققات زخالو عوات نخمتصون دحر توسنا غزي تحزل له ولدو طرح فليطو قصيلو زهلو دحر يتوسنا عامتات ون زي فلطو دحر كنغبرو خينا እንደገና ካላይ ጥፋቲና ነጥፍ ማለት ለዚህ ክንመሃረሉ ለና بزغبا اوريسنايو اينا اين بل سرعات بزلو መንገድ ማለት ይኹንም በሪ ጠፍኦ ማለት ድማ ይኮነን በስርዓት ዘለው መንገድ ዋላ ተዘይከደግን አያታቱን ታይ ታሪክ ከምሰርቱ ግን ይፈልጥ تزغبا من اسي حزو زغبا تحساسبان الرأيا اب سراح اب نعلخا مقيار كالي زنوره نايتي هنصاتنا شغرين كا خوسدي كاليتنا يقدمي زنوره مالتي ابزانا يحزو خينات انت رينا يخوينا ግን አካል ናይት ህዝቡን ስለዝኾነ ኣብ ልዕሊ ትግራዋይ ዘነጻጸረ ከም ብሄር ናይ ምጥፋ ውግእ ምዃኑ ከም ትኩሉ ህዝብ ተመንሰይውን ደምዲመዩ አፍትናይ ዝሐለፈ 3 ዓመታት ጉጅለ አብይ ስልጣን ካብ ዝሕዝ ጀሚሩ ዝነበረውን ሩኡይ ተዋሳኢ ነይሩ መንእሰይ ብኩሉ መንገድ ገጢሙ እዩ بسوشيال ميديا قطيمو يو بتفلالي ملكع نايت ايم بركخن منفس يحلف نيرو شعوني قالت صنيحي دخوينات مسقات امت دما هيوتون مخفال عيني حسين زناي حز انه منئسي زنا بزخوينات سنورو خناتات جغننتو بسور مغلص يبل توم نتوق بقت هازمرح وتادراوي مرحتي بزح وق ريوم بزح جغننت ريوم ناي قدم حزه تغادلاي ون زنور جغننت يفلط يوم طعمي يوم زغرم كمزي اساتي حوي بقاتي زلو ونه مسوعتنت ندحريت انت يبله نهيوتو انت يسسع نصلااتو نخدمسس زغاطمو صغماتون تصاوير ገለገሊ ውግአት 3-4 መዓልቲ ተኸታቲልካ ዝግበር ውግእ ንሰራዊት ዘልዮ ማይ ስንቂን ካልኢን መቅረቡን ሽገረሉ ሁነታት ነይሩ ጽምኢ ማይ ጥምየት ተጻዊሩ ድኻም ተጻዊሩ ህልኽ ሒዙ ሱልካ ብጣዕሚ በዝ መንገድ ዚስክ ወዳእ ይኽእል እዩ ኢልካ ንኽተኣምኖ ዘጸግሙ ውግአቱን መጨረሽቱ በዓወት ከም ዝዛወዘሙ ይገብሮም ነይሩ هذي من أسي تجراوي ناي زحلفوا أياتاتو ججننت عندنا 5 حدسن ناي وعلو خا فولي تاريخ هاي وعلو فولي تاريخ كم زمن قبل يجيرو زلمو ناي حزب من أسي أبزي خينات زي زرقي وزلو وفينت حزباونت انت حزبي الكا هيوت كا مخفال
نزي قرب مخان تاريخون نتذكر نبر زقبو طعم عبي سرح تسريح زلبنتي زلن حزون زرعنا يو تولدي سنسلة أو مبور الراسو خم يريخيو تحدث صبو أقاط أمي خوينو زبلو نجر انت أيوب زناي تولد مبور الراس تي حزي بقاط أمي خواني الكاتيجوري كونان جن بقاط أمي تعبي ناي تفلالي وقعت ناي ممرحن نزقات أمو تسقماتون تسفان تيك أرزكا وتصاورد كم زلو ناي قالسون امينو زمرح مريحنتن نويح لم دزلو مريحنتن اتمن اسيم تغاطاطي حزي دحر توسن عمتات كم كنا ابنت من الباش مبزحتو تحز بهوت زلو بهوت زي كل يخل وي عري خشمقل يخل يخون كم تحزي فقدو برخان قلملن تنكاراتيتو مستمن اسي كوينو صاورد كيلو مسو كوينو استغادل نمغدال ونه يصقمولي خون دحر توسن عمتات مالتي هزتمن اسي كيتلقاقمه ناي بعلو طرح يختكون نيرا تا مقل نيرا انتاي كون مخاله انتاي كون مخاله الكازغمت عينه سلازغونه برغصنينت مزراب كصقمي ناولاش تمن اسي ناي بعلو تاريخون سرحلو عدل عصوي كونن مالتي ግን ከምቲ ናይ ሕዝ እንሄ ናይቲ ዓቕምን ኣጓራሪስካ ተፈጢሩ ዘሎ ኩነታት ግን ኣይ መጋጠመን ነይሩ ስለዚ እቲ መጉርራስ ብስኢሉ ብተመኩረኻ ብምትሕልላፍ ብሓድሓደ ነገር ጥራሕ ዘይኮነስ ብተግባር ማለት እዩ ትበብ ደረጃኡ ዘሎ ውግእ ዝመርሕ ከመይ ጌርካ ውግእ ይምራሕ ከመይ ጌርካ ውግእ ዓወት ተብፅሕስ أفتوج نتوج نكاير بتجبار يزرقيو زلو هذا تحدش من إسي أبتفل عليه بركناي مريحنة بتصحي اللحظة ما راح تحيلي بزحاتي حيل زمر قال لي أمك ساعة رجمنت من راح بتصحي مني هو تقدم قرب ورحي استقعدوا مالتي هذا تخمي جركات مرح كافتم ناينو حزبله نايوج تمكرو زلو ومتقدميو زنورو بعد ما خاوز عبايو كالوتو قات كنا مرح زمصو بقطتا تمكروت لمدي رخيبو ونيه مالتي زي تواراريسوني حرحز منم صفتا ولا يهل زي اكل وق تساتفن زمرحن بتفلالي برك خمن اشتي مسرع من راح جميرو مسرع غانتا حيلي ريجيمنت من راح قيلونيه كم يلون العل خوصي كم زي مثلا لمدي زحازلو من اسي أب من إسي عد ما زرلو زو سرحتي سرح زرلو مالتي هزمان إسي زي ننويح عمتات زلم دزي حزو فتصلي بنويح جزيون انتقنا حزب تجري كي تدثر عقم حزو صنح زخللو صبوا قطام يخوي مزنيه مالتي وحست تجري دايما مفتار وحست تجري نايم مفتار ذات امام المسارات أمن إسي تفطير له أبجار بركليلو نزقف إيه خميلة خسارة خبيرني بدل كحرني بالكادو خقادل سلام طعنها بالليل دحند لكم زخبركم تملكتي تلفزيون تግራይ ነዚ ሰዓት ዚ ዝተዳለው ዜናታት ነሆም መንግስት ትግራይ ኣብ ኢትዮጵያ ሃገር ክመርሕ ይኹን ከም መሓድር ዝኽእል ሕገ መንግስታዊ ሕጋውን ፖለቲካውን ቅቡልነት ዘለዎ ኣካል ስለዘየለም ኩሎም ኣገደስቲ ፖለቲካዊ ሓይልታት ዘሳተፈ ሓዱሽ ናይ ሽግግር እዋንን ፖለቲካዊ ምትዕራይ ንምግባር ስምምዕ ክግበር ጸዊዑ መንግስት ትግራይ ፖለቲካዊ ኩነታት ሃገር ብቁልጡፍ ይልወጥ በመህላው ነዚ ማዕቢሉ ዘሎ ለውጢ ኣብ ግምት ብምእታው ህዝብታት ኣብ ሓደጋ ከይኣቱ ብመንፈስ ሓላፍነት ንምቅላስ ዝሕግዝ በዓል 7 ነጥብታት መግለጺ ቅዋም ጠጦ ምባል ተኽሲ ኣውጽየሎም ሙሉእ ትሕዝቶት መግለጺ ቀጺሉ ክቐርብ እዩ توساخي مجلس قوام
ጠጠው ምባል ተኽሲም ትግራይን ህዝባን ንምጥፋእ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብዘራይ መላፍንቲ ተሓጊዙ ሉዓላውነት ሃገር ኣሕሊፉ ዝሃበ ዘይሕጋዊ ስልጣን ፌደራል ብዝሓዘ ኣሃዳዊ ውልቀ መላኽ ሓይሊ ኣረመንያዊ ግፍዒ ተፈጺሞም እዩ ፋሽስታዊ ጉጅለ ኣብይ ኣሕመድ ብዝፈጠሮም ግፍዕታት በደላትን ኩናትን መላእ ሃገር ኣብ ከቢድ ሓደጋ ኣትያ ዜጋታት ኮኑ ነበርቲ ሰላም ሲኢኖም ናብረኦምን ሃለዋቶምን ኣብ ሓደጋ ወዲቑ ናብ መንገዲ ምድራዊ ሲኦል እናምርሑ ይርከቡ በአንጻሩ ፋሽስታዊ ጉጅለ ኣብይ ኣሕመድ ናይ ባዕሉ ሰራዊትን ካብ ክልላት ብምድንጋርን በኣስገዳድን ዘምጾም ፍሉይ ሓይልን ሚሊሻታትን ኣወዲኡ ህዝቢ ምስ ህዝቢ ንምግጫው ሕዝውን ዘርኢ ናይ ምጽናት ፕሮፓጋንዳን ተግባራትን ኣብ ልዕሊ ትግራይን ህዝባን ይፍጽሙ ኣለዉ ብመሰረቱ ህዝብን መንግስትን ትግራይ ንሰላም ዝኸፍልዎ መስዋዕትነት ብግልጺ ኣቐሚጦም እዮም ብተወሳኺ ህዝብን መንግስትን ትግራይ ህልውንኡ ንምውሓስን ጸላእቱ ኣብ ዝኾነ ግዘን ቦታን ብቕልጽሙ ከም ዝቐብሮም ብተግባር እናረጋገጸ እዩ ብምዃኑ እውን ፖለቲካዊ ኩነታት ሃገር ብቕልጡፍ እናተለወጠ ይኸይድ ስለ ዘሎም ነዚ ሕዚ ማዕቢሉ ዘሎ ለውጥታት ኣብ ግምት ብምእታውን ህዝብታት ኣብ ሓደጋ ከይኣቱ ብናይ ሓላፍነት መንፈስ ክንቃለስ ስለ ዝግባአን ኣብ ቅድም ኢሉ ዝወፀ በዓል 7 ነጥብታት መግለጽ ቅዋም ጠጠው ምባል ተኽሲም ዝተመሓየሹ ጉዳያት ምውፃእን ምግላጽን ኣገዳሲ ኮይነሎም በዚ መሰረት ሓደ ኣብ ኣቲናዮ ዘለና ኩነታት ኣብ ኢትዮጵያ ሃገር ክመርሕ ይኹን ከም መሓድር ዝኽእል ሕገ መንግስታዊ ሕጋውን ፖለቲካውን ቅቡልነት ዘለዎ ኣካል ስለ ዘየለም ኩሎም ኣገደስቲ ፖለቲካዊ ሓይልታት ዘሳተፈ ሓዱሽ ናይ ሽግግር እዋን ፖለቲካዊ ምትዕራይ ክግበር ምስምማዕን ክልተም ኩሎም ወረርቲ ካብ ወራር ዝሓዝዎ ቦታታት ትግራይ ቀልጢፎም ክወፁ ብተወሳኺ ተኽሲ ጠጠው ንምባል ዝምልከት ዝርርብ ንምጅማር እዞም ዝስዕቡ ጉዳያት ክማልኡን ምፍጻሞም ክረጋገጽን ኣለዎም ሓደ ጠጠው ዝበሉን ዝተዓጸውን ኩሎም መሰረተ ልምዓታትን ኣገልግሎት ወሃብቲ ትካላትን ስርሖም ክጅምሩ ምግባር ማለት እውን ኣገልግሎት ቴሌኮሙኒኬሽን ኤሌክትሪክ ማይ ባንኪ መንገዲ ኣየር ትምህርቲ ሕክምና ትራንስፖርት ንግዲ ወዘተ ብዘይ ምቁራጽ ወዓል ሕደርን ብዝተማልአ መልክዑን ክቐርቡን ክማላእን ምግባር ሚድያታት ኣገልግሎት ከይህባ ዝግበር ጸቕጥን ዓፈናን እውን ጠጠው ክብል ምግባር ክልተም ህዝቢ ትግራይ ካብ ፌደራል መንግስቲ ክረኽቦ ዝግባእ ዝነበረ በጀት 2013 ዓመተ ምህረትን 2014 ዓመተ ምህረትን ብዘይ ወዓል ሕደር ክልቀቕ ምግባር ሰለስተ ነፃ ናይ ሰብኣዊ ሓገዝ ምንቅስቓስ ክህሉ ዝኾነ ይኹን ሰብኣዊ ሓገዝ ብኩሉ ኣንፈትን ብኩሉ ዓይነትን ትራንስፖርትን ብዘይ ገደብ ናብ ተጠቃሚ ክበጽሕ ምስምማዕ ኣርባዕተ ብትግራዋይ መንነቶም ምኽንያት ካብ ሰራዊት ምክልኻል ሃገር መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ተፈልዮም ዝተኣሰሩ بمننتومن بوليتيكاوي مرقصيومن استأثروا كلهم بوليتيكاو أسرات بزي وعال حدرن بزي منم قدما كنتن كفتحهم حمشتم أبا لعلي تقارو بمننتوم مخنيات زكاير زلو حدوش ما أسرتيم ملع عالن بروباغاندان تقعات قدب من كسغاس معشاق تكالات اقد كسن تأتو كبلن كسر رزن مستفتحو نابد الله يمكن كساقسوم سرحتهم بزي هوكت كسرحو مقبار شدشتم نتزوز تخصيط أطوم ببال سند مسارت جيرون مزراب زتسمع مع مخانون زوم أبلع عليك بكسر حدا كساب حمشتا تزرزيروم زلوك أدما كونتات تقباراوي مخانوم كرقاقسن بمرخب تحفاش نعالم كقلسن اللوام منقست تقراي عسران حادن حاملم كلتشحن 13 عام تمهرت
اتحزي بحزب تግራይ ዝካየድ ዘሎ ቃልሲ ጸላእቲ ጎረሮኦም ክሳብ ዝዕጾን ንሓንሳብን ሓዋሩን ስግኣት ሃለዋትን ድሕንነትን ህዝቢ ትግራይ ናብ ዘይኾኑ ብርኪ ክሳብ ዝበጽሑ ከም ዝቕጽል አባል ኮማንድ ፖስት ትግራይ ተጋዳላይ ጌታቸው ረዳ ገሊጾም ሀፍታሙ ገብረስላሴም አማኻሪ መንግስት ትግራይን አባል ሴንትራል ኮማንድን ፈጻም ስራሕ ወሓትን ተጋዳላይ ጌታቸው ረዳ ኣብ እዋናው ጉዳይ አመልኪቱ ብፉሊ ምስ ቴሌቪዥን ትግራይ መደብ ቋንቋ አምሓርኛ ዝገብሮ ጻንሒት ኣብ ዝሕዝ እዋን ህዝቢ ትግራይ ዝገብሮ ዘሎ ፍትሓዊ ህዝባዊ ቃልስን ቀጻሊ አንፈታቱን አመልኪቱ ኣብ ዝሃው መብርሂ ህዝቢ ትግራይ መሰል ዓርሶ ውሳኔኡ ንምርጋጽ መስዋዕት ዝኸፈለ ህዝቢ እዩ ዝበለ ተጋዳላይ ጌታቸው ህዝቢ ትግራይ መሰለይ ዝኾነ ሓይሊ ክሕድገና ይኽእልን ብምባሉ ሃለዋቱን ምጥፋእ ብልፍንቲ ጥፋት ኩናት ተኸፊትሉ እዩ ኣብ ልዕሊኡ ከም ህዝቢ ክጠፍእ ክትዛረውም ዝኸውዱ ግፍዕታት ተፈጺሞም እዮም ኢሎም የራስ ድል በራስ መወሰን መብቱን ለማረጋገጥ በአስር ሺዎች የከፈለ ህዝብ ነው የትግራይ ህዝብ ይሄን መብቴን ማንንም ሊነካብኝ አይፈልግም ስላለ የተጀመረ ግጭት ነው የተጀመረ ጦርነት ነው ህዝብ ትግራይ መሰል ዓርሶ ውሳኔን ምርግጋጽ በ10 አሽሓት ዝኸፈለ ህዝቢ እዚ መሰለይ ማንንም ክትንክፈለይ ኣይኽእልን ስለ ዝበለ ዝተኸፈተ ኩናት እዩ ነንበር ከካይና ባርያ ክንገብረካይና ስለ ነጻነትካ በዝብርክም ሕሳብካን ንኻልኦት እውን ዘይኮነ ትምህርቲ ብምሃርካ ኣብ ልክዕ ነእትወካይና ዝበሉ ወገናት እዮም እቲ ኩናት ጀሚሮምዎ ትግራይ ከም ህዝቢ ክጠፍእ ኣለዎ ዝበሉ ኩሎም ዓይነታት ጸላእቲ ዝተኣኻኸውሉ ኩናት እዩ ነይሩ ኣብቶም ዝሓለፉ 9 ወርሕ ህዝቢ ትግራይ ዘስካሕካ ግፍዕን ተወጽሖን ንብረትን ትዝመትን ካላት ልምዓት ኮነ ተባሂሉ ከዓን ተገይሩ እዚ ህዝቢ ናብ ዘመነ እምኒ ክምለስ ኣለዎ ዝብል እምነት ዘለዎም ሰባት ተሓዋዊሮም ብዙሕ ግፍዕን በደልን ዓለም ኣብ ዝሕዝ እዋን ክሰምዖ ዝኸብድ ገበን ተፈጺሙ ዓለም አሁን ባለንበት ደረጃ ሊሰማው የሚከብደው ግፍ ተፈጽሞ ህዝብ ትግራይ ንባርነት ከም ዘይቅበል በተግባር አረጋጊጹ ይዝበለ ተጋዳላይ ጌታቸው ረዳ ዝኾነ ኃይል ከምበርክኾ ከም ዘይኽእልን እቲ ሕዚ ብጸልእት ዝግበር ዘሎ ፈኸራውን እንተኾነ ግብአተ መሬት ክሳብ ዝኣቱ ናይ ትግራይ ነጻነት ክሳብ ዝረጋገጽን ከም ዝቕጽል ሓቢሮም አልገዛም አልንበረከክም ያለ ህዝብ ነው የትግራይ ህዝብ ስለዚህ ባርነት እንደማይቀበል በተግባር አረጋግጧል አይግዛን አይንበርከኽን ዝበለ እዩ ህዝብ ትግራይ ባርነት ከም ዘይቅበል በተግባር አመስኪሩ እዩ حزون انتخونه حد ناي تግራይ ሜትር ካሬ ነፃ መውፃእ ናይ መሬት ጉዳይ አይኮነን ልዕሊ ኩሉ ዝኾነ ሓይሊ ብሓይሊ ዝቀይሮ ሓቂ ከም ዘየለ ምርኣይ እዩ ጸላእት በወሰናይ መልክዑ ካብ ዝሓ መሬት ትግራይ ተጸራሪጎም እዮም ሕዝውን ግና ናይ ምምላስ ድሌት ኣለዎም ናይ ምሕሳውን ምውቃዕን ዓቕሚ ኣለዎም ንእሽተይ እንተኾነት እውን ዝተረፈት ወታደራዊ ዓቕሚ ኣለዎም እዚ ዓቕሚ ተቃዊጹ ግብኣተ መሬት ሳብ ዝኣቱ ድማ ክስራሕ እዩ ግብኣተ መሬት ዛቸው እስኪፈጸም ድረስ ቀጻል አንፈት እትስካይዝ ዘሎ ህዝባው ቃልሲ አመልኪቱ ተጋዳላይ ጌታቸው ኣብዛው መብርሂ እቲ ሕዚ በህዝብ ትግራይ ዝግበር ዘሎ ቃልሲ ጸልእቲ ጉሮሮኦም ክሳብ ዝዕጾ ከም ዝቕጽልን እቲ ዝግበር ዘሎ ቃልሲ ናይ ካልእ መሬት ብሓይልን ተሓዝ ዕላማ ከም ዘይገበርን እዞም ጸልእቲ ተመሊሶም ንህዝብ ትግራይ ኣብ ሓደጋ ዘይወድቀሉ ዓቕሚ መልኡ ክሳብ ዝቃበጽ እቲ ቃልሲ ክቕጽል እዩ ክብል አረጋጊጾም ላንቃቸው እስኪዘጋ ድረስ መስራት ያለብን ስራ መስራት እንቀጥላለን ይህ ጉዳይ የሰው ሰፈር ማተራመስ ጉዳይ ሊሆን አይችልም ጎረሮኦም ክሳብ ዝዕጾ መስራሕ ዝግበአና ስራሕ ክንቅጽለሉ ኢና እዚ ጉዳይ ናይ ካልእ ሰብ መንደር ምርባሽ ክኸውን ይኽእልን ናይ ሰብ ግዛኣት ናተ ኢልካ ናይ ምትሓስ ክኸውን ይኽእልን ኣይኮነን እውን በዋናነት ግን እዞም ሰባት ተመሊሶም ህዝቢ ትግራይ ከምበርክ ኩሉ ዝኽእል ዕድል ክፍጠር የብሉን ኣይፍጠርም ድማ በዋናነት ናይ ህዝቢ ትግራይ ሃልዋትን ድሕንነቱን ዘረጋግጽ ስራሕ ክስራሕ እዩ ጸላእቲ ትግራይ ሚሳኤል ተኩሶም ዘይበጽሕሉ ባይታ ምፍጣር ኣለና እዚ ምግባር ዝከኣል ሚሳኤል ዝትኩስሉ ዓቕሙ ክጠፍእ ኣሎ ወይ ከዓ ሰላማዊ ኩነታት ኣብቶም ትግራይ ነንበር ክዝብሉ ሰባት ዘለዎ ከባቢ ክፍጠር ኣሎ እነዚህ ትግራይ ነንበር ካለ የሚሉ ወገኖች የሚኖርበት አካባቢ መፈጠር ነው አለበት በወፍረ ዴታት ኣብ ግንባር ቆቦስ ተመዝገበ አንጽባራቅ ዓወት ጸላእቲ ኣብ ቅድመ ሰራዊት ትግራይ ጠጠው ኣብ ዘይብሉሉ ብርክ ምብጽሖም ዘመስከረ እዩ ክብል ካብ መራሕቲ ሰራዊት ትግራይ ሓደ ዝኾነ ተጋዳላይ ዮሐንስ ወልደ ጆርግስ ጆን መዲድ ገሊጹ ምሽጥር ዓወት ሰራዊት ትግራይ ንዘመናት ብቅብብል ዝተወረሰ ሕራነን ኣይግዛእን ባህላይነትን ምዃኑውን ተጋዳላይ ዮሐንስ ወሲኹ ሓቢሩ እዩ ሃይለ ነጋሽ አዳልይወሎ ገብረ መስቀል ኪሮስ ከቅርቦ እዩ ካብ ሓምለ 5 2013 ዓመተ ምህረት ጀሚሩ ብስም አዴታት ትግራይ ዝተሰየመ መጥቃዕቲ ኣብ ኮረም በርተኽላይ ባላ ዝነበረ ሰራዊት ፋሽት አብይ አሕመድን ተስፋፋሕ ፍሉይ ኃይልን ምልሻ አምሓራን ብምድምሳስ አንጸባራቅ ዓወት ተሓፊስ እዩ ጸላእቲ ንሓንሳብን ንሓዋርን ንምድምሳስ መጥቃዕቲ ናብ ግንባር ቆቦ ብምስፋሕ ጸላኢ ካባ ስዕረት ክጉልበብ ገይሩ እዩ ካብ ላዕሎት ኣዘዝቲ ግንባር ተጋዳላይ ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ኣብ ዝሃበሩ ኢቶም ብወፍሪ አዴታት ኣብ ግንባር ቆቦ ዝተኻየደ መጥቃዕቲ
አብልዕሊ ጸላይ ሰፍ ዘይብል ሰብአውን ንዋታውን ክሳራ ከም ዘብጽሕን እዚ ድማ ጸላይ ምስ ሰራዊት ትግራይ ገጢሙ ክምክት ከም ዘይኽእል ዘመስከረ እዩ ክብል ይዛረብ ጸላይ በቲን ተቀርቂሩ ን3 መዓልት ብስተገበረ ከቢድ እንደማውን ውግእ ዱዓ ዋዒሉ ፈሪሱ መዳፍዕ ታንክታት ካልኦት ቢኤማት ኩለን ነብድ ሰራዊትና አትየን ኣለዋ ስለዚ ትውግእ ነዴታት ትግራይን ህዝብ ትግራይን ብዘኹርዕ ንጸላእትና ደሞ ብዝሕፍርን ናብ ጠቅላላ ሽንፈቶም ብዙእቱን ይጣናቀሎ ሰራዊት ትግራይ ሓቦን ጽንዓትን ሰኒቁ እስካባ ፍንጩ ዝተዓጠቀ ሽሾ ሰራዊት አባ ሓጺር ዋን ይድምስስ ከም ዘሎ ዝገለጸ ተጋድላይ ዮሐንስ ናይዚ ምስጥር ድማ ወለዶ ንዘመናት ብቅብል ዘቀጽሎ ሕራነን ኣይግዛእን ባህላይነትን ምዃኑ ይሕብር ምስጥሩ ናይ ህዝብ ትግራይ ጅግንነት ናይ ህዝብ ትግራይ ኣይግዛእን ኣይምብርከኽን ኢሉ ንኽብርታትን መንነታትን ሕሊፉ ዘይህብ ንኽብርታትን መንነትን መስዋዕት ብምኽፋል ኩሉ ግዜ ኣብ ናይ ማንም ተጽዕኖን ኣብ ናይ ማንም ሓይልን ተንበርኪሁ ክነብር ዘይክእል ህዝቢ ስለ ዝኾነ ናይ ተዓወታት ምሽጥሩን እዚ ህዝቢ እዚ ከም ህዝቢ በዚ ሕራነን ወነን ተወጊሱ ክብርታቱ እንተይተነኸ ምስ ክብሩን ምስ መንነቱን ክነብር ዝደለየ ዝቃለስ ዘሎ ህዝቢ ስለ ዝኾነ ፋሽስታውያንን ውልቀ መለኽትን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጨፍጫፍ ብምክያድ ቀሲንካ ምንባር ከም ዘይከኣል ሰራዊት ትግራይ ኣብ ባይታ የመስክረሎ በዚ ድማ ህዝቢ ትግራይ ፍናን ክስምዖ ይግባእ ክብል ገሊጹ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ከጥፍእ ዝተለዓለ ማንም ሓይሊ ኣብዛ መሬት ኢትዮጵያ ዝልዋ ኣብ ርእል መሬት ክነብር ከም ዘይክእል ክፈልጡ ክእሉ ኣሎ ስለዚ ሰራዊትና ብዘግርም መንገዲ ነዛዕወታት እዚ የጣናቀቀሎ ይፍጽመሎ በዘጋጣም እዚ ንህዝብ ትግራይ እንኳዕ ደስ በለኩም እንኳዕ ደስ በለና ክብል ይደሊ ንዴታት ትግራይ ጠስሚ ለበኽን ስተያ ደቅኽን ታሪክ ይሰርሕለው ዝሓስብ ኩኖ ይሳኻዓሎ ከባቢ ቆቦ ኣብ ዝሓለፈ ዕጥቃዊ ቃልሲ ወርቃዊ ታሪክ ዝተመዝገበሉ እዩ ዝበለ ተጋድላይ ዮሐንስ ኣብዚ ሕዚ እዋን ዓብይ ወታደራዊ መሪሕነት ተሸኪሞም ህዝቢ ትግራይ ንምጽናት ዝሰርሑ ዘለው ኣዘዝቲ ኣብቲ ከባቢ ብጅግና ሰራዊት ትግራይ ከም ዝተማረኹ ኣዘኻኺሮም ቆቦ ኣብ ዝሓለፈ ዕጥቃዊ ቃልሲውን ብዙሕ ታሪክ ዝተሰርሖ ቦታ እዩ በዘጋጣም እዚ እቶም ሕጂ ኣብ ቴሌቪዥን እናወፁ ዝፍክሩ ዝማረኽናዮም ግን ህዝቢ ኢትዮጵያ ይጠቕሙ ይኾኑ ኢለን ብምባል ዝተፈላለዩ ሓላፍነትን ማዕርግን ተዋሂቦም ከም ምሩኽነት ናብ ሓላፍነት ናብ ስልጣን ዘብቃዕናዮም ንብርሃኑ ጁላና ኣለምሸት ዝተማረኽሉ ቦታ እዩ ኣብዚኦም ተማሪኾም ኣብዚኦም ተታሒዞም በዴታት ትግራይ ዝተሰየመ ወፍሪ ንሰሙን መስታወሻ ኾኖም ይኽእል እዩ ህዝቢ ትግራይ ምንካእ ማለት ህዝቢ ትግራይ ክትጎድእን ንህዝቢ ትግራይ ከተንብርክኽን ምሕሳብ ማለት ብሓዊ ምጽዋት ማለት እዩ ህዝቢ ትግራይ ሰላሙ ውሑስ ብምግባር ኣብ ዝተፈላለዩ ስራሕቲ ልምዓት ተሳቲፉ ተረባሐ ከይኸውን እንቅፋት ዝኾንዎ ዘለው ጸላእቲ ንሓንሳብን ንሓዋርን ንምቕባር ሰራዊት ትግራይ መጥቃዕቲ ኣጠናኺሩ ይቕጽል ከም ዘለውን ተጋድላይ ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ወሲኹ ሓቢሩ 3.8 ሚልዮን ህዝቢ ትግራይ ህጹጽ ጥዕናዊ ሓገዝ ከም ዘድልዮ ውድብ ጥዕና ዓለም ኣተሓሳሲበሎም ብልፍንታዊ መጥቃዕቲ ፋሽስት አብይ አሕመድ ውልቀ መላኺ ስርዓት ኢሳያስ አፈወርቅን ተስፋሕፋሕትን ገባትን ሓይልታት ትምክሕተ መሓራን በሚሊዮናት ዝቁጸር ህዝቢ ትግራይ ቀረብ ግልጋሎት ሕክምና ክረክብ ኣይከኣለን ህዝቢ ትግራይ ቀረብ ግልጋሎት ውድብ ጥዕና ዓለም ግልጋሎት ጥዕና ናብ 2.3 ሚልዮን ድጋፍ ንዘድልዮም ክፋላት ሕብረተሰብ ትግራይ ንምብጻሕ ምንቅስቃስ እንተፈተነኳም በምኽንያት ዝተፈላለዩ ጸገማት ዛጊድ ን87,000 ዜጋታት ጥራሕ ግልጋሎት ከም ዘባጽሐ ድምፂ ኣሜሪካ ጸብጺቦሎም
وهابيت قال ودب ጥዕና ዓለም ፌደላት ሻይብ ከም ዝበለኦም ሕጽረት ገንዘብ ነዳዲ ስጋት ጸጥታ ውሑድ መጠን መድኃኒትን ንስራሕቲ ህይወት አድሕን አንቀፍቲ ይኾኑ ከም ዘለው አረዲአን ኣለዋም በተወሳኺ እዚ ወቅቲ ሕማም ኮሌራ ዝለዓለሉን ዝላበዕሉን በመዃኑ አተሐሳሳቢ ከም ዝገብሮን ህዝብ ዓለም ጠመተ ክገብረሉ ከም ዝግባእውን እቲ ትካል አተሐሳሲቦሎም فاشست أبي أحمد والكا ملاخي منجست إساسن تسفح فحتن جباتن حيلتات تمكح تمحران تلافينهم زر أزب تجرايس نيتهم تاريخ ألبا هزبن كون كابز نبرم دليت بمفقاس أما خل حاولت سواء تجراي زنبرو كرستاتن حادقتاتن كم زعنو اتم أخل بيت صحفة أفليتهم تاريخن جغننتن هزب تجراي حادقتات بمعناو كم زي تفن زبلت أما أخل السندا تاريخن حابرتان كوينو كغتسل كم زي سرحن دما ات بيت صحفة أفليت اللوم قويتو تخستا زرزر اللوم نهل العسران شوعتن عمتات ماخل عقبه حد جن قرسن كوين صنحه ماخل حوت سمعتات تግራይ ባህሊ ታሪኽን መንነትን ህዝብ ትግራይ ንምጥፋዕ ዝተሻረኹ ወረርቲ ሓይልታት ካብ ዝነኣሰስ ካብ ዝዓበይ ሓድግታት እቲ ማእኸል ከዓኑ ገይሮም እዮም ኣብ ማእኸል ሓወልቲ ሰማዕታት ትግራይ በዓል ሞያ ሓድ ግን ዕቀባን ኣይተየማነ ገብሩ ህይወት እቶም ዘርኢ ህዝብ ትግራይ ንምጽናት ዝተወገሱ ወረርቲ ሓይልታት ወርቃው ታሪኽ ህዝብ ትግራይ ንምጥፋዕ ኣብቲ ማእኸል ዝነበሩ ሓድግታት ከም ዘዕነው ተዛሪቦም حزناتو زلنا يوزين حدا كفتم مأخل حول سمعتات زلونا عقبة خفلتات حدا ينيرو مالتي قدمتي شجر زي استفل على حدقتات افتعدك او خالتي زنور حدقتات بدنبي ببوتو تدراجي لزنور بوتايو يا حجكن كم تري وزلهم حاو يسمو ام زلو مالتي ازخاو زي دمو ناي روديتات ركب ينيرو ناي طلفا ناي استفل على روديتات نيرو كمن زي ام زولو مالتي ግን በሙሉ በላሽም ወይም ነው እዚሁ እንትሪ ወዘለሁም ካሴት ይነሩ استفላለ ዕጥቃው ቃልሲ ታሪክ ዝተተሓዘሎም ካሴታት የምነሮም እዚኦም በቲኖም ጽም ደብሬው አመለው ማለት እዚ በሙሉ እዚውን ሓደ ካፍቶም መራኸቢ ረዴታት ዝነበረዩ ያው ከምትሪ ወዘለሁም ፈላልዮም ወይም ማለት ሰራዊት ፋሽስት አብይ አህመድ እንስሳው ባህር ዝተላወሱ ትሕቲ ሰብ ዝሓስቡን ንውርጽ ያፍን ዘይፈልዩ ግፍዕኛታት ከም ዝኾኑ ድማ ኣይተይማን ወሲኹም ሓቢሮም ኣብዚ ክፍል እዚ ዝተፈላልዩ ፎቶግራፋት ነይሮም ዲስፕሌይ ዘይኮኑ ማለት ልዕሊ 380 ዝኾኑ ፎቶ ከምዚኦም ዘሉ ፎቶግራፋት ነይሮም እዮም ኣብዛ ክፍል እዚኣ ማለት ስለዚ እሱ ውጽኦም በቲኖም ናውዚ ጉሒፎም ዘውዝኒ ከዓ ከም ናይ ባዕሎም ቢሮን መደቀስን ገይሮም ወለው ማለት ስለዚ ከም ትሪኦ ዘለና ኣብዚ ምግብ ሰሪሖም ዝበልዕሉ እዩ ማለት ኣፍቲ ከዓ ዝድቅስሉ ተፍቲን የመደቀስ የሚዩ እዚ ከዓ ጎሓፍ ዝድውሪሉ ማለት ከምዚ ዓይነት ሰብ ደሞ ተራይ ይፈልጥን ማለት ስለዚ خمت بتزورد وقف اخر خلهاون تتحسسهم زورد مخانو زي يردكا مالتي لذي بوهنانت تغوارومن اتحسسهم اوزي بدنبي يرينا له مالتي متحاورت اسكيد السراح تكنيك ما اخل حاولت سمعتات تግራይ ويزر للتورهان غرخيدان اتم وررت حيلتات ام اكدارش نور مسارحتات تماخل كم زعنون ازي دما حزب تግራይ منبركاخ كونه توهيلس توهم لؤكم زخونه حبيرن حزب مبزحته بقى انا حد ومبر مايكروفون دقرص يم دبر يموني ابز مالتي كل تومبر ملء بملء تسبيكرو وديمو يزلو بزخندر خلنا تمساسلاي كاو جميرس كعبزي مع رأيني اتودمت مالتي 80 انش ينزل تلفزيون زي نكريان كلنا فتح موريدهم كبلون حسيبهم يرم كاينو قد مراد سلازي ابيان بتيجتي موعي من مالتي زنت تلفزيون زي تكنيشان تماخل ايت دستا تادس بوغنم وررت حيلتات عبز حالف شمن توارح زورد وقف المكران سأليم تاريخ زموال كم زخونن مقصالتان اي تخقور وصون حدما نقل قالت أدراش حاولت سماعتات زوعلوز نورو ناوت مسارح مثل النمسن ملء بملء كم زعنو حبيرم يو زي تري ولهم نا لايتنج موقعات ارنا رمات لايتنج ودهان خاصة ديل نورو نيرو تايهم النار يردكا او زيون لاوتوب نيرا بسوفتوير التسعان تساون اللي
እዚ ግን ብዚ ና ላይቲንግ ዋና ኮንትሮል ሩም መቆጻጸሪ ነይሩ ግን ትሪኦ ኣለኹም ሕውሱ ሰቢሎም ነው እንታይ ምዃነ ይፍለጥ ቱባልጃና ትርጉማት ብዛዕት ቀረይ ግልጥ ጠቢሎም በታቲኖም ነው ማለት ሄድፎናት ና ትርጉሙ ነው እዚ ነይሩ ማለት ሄድፎን ትራንስሌተር ስፒከራት ሪዘርቭታት ልነወሩ ያው ካጠሙ ጭገረም ነው ቀላሊጦም ነው ደዋሪም ፋሽታ አብይ አሕመድ ውልቀ መላኽ ህግደፈን ተስፋፋት ኃይለ አምሓራን ተላፊኖም ወሰን ግዛት ትግራይ ዘርኢ ህዝብ ትግራይን ታሪኽን መንነት ህዝብ ትግራይን ምጥፋእ ኩለ መዳይ ጉጅላ ወራር ዋላን ተካየዱ ጅግና ሰራዊት ትግራይ ንኹሎም ጸላእትና መከተ እና ማርኽን እና ደምሰሰን ተወሳኺ ወርቃዊ ዓውታት ምዝጋው ከም ዝሕጎሶም እቶም ሰሞያ ገሊጾም ኣብዚ ቦታ እዚ ክመጽ ከለው ከምቲ ንሳቶም ዝልዎ ሕጊ ምኽባር ወይ ዝኾነ ነገር ዘይኮነስ ናይ ትግራይ ባህልን ታሪኽን ኣጥፊእኻ ትግራዋይነት ምጥፋእ እዩ ማለት እዩ ስለዚ እቲ መንፈስ ትግራዋይነት ንምጥፋእ እዩ ነይሩቶም መጻጸኦም ከምቶም መጻጸኦም ግን ኣይኮነን ያው ህዝቡ እውን ተሓዋዊሩ መንፈስ ትግራዋይነት ተመሊሱ እዩ ማለት እዩ ሕጂ እዚ እንኳን ምትራኽ በቃይና ዘለናስ ሳላ ዝተረኸበ ዓወት እዩ ማለት ጭራሽ ናይ ህዝቢ ትግራይ ታሪክን ሓድግን ጠፊኡ ኣይጠፍእን ካብዚ ብዝበለጸ ታሪካዊ ቦታ ኮይኑ ዝና ህዚ ናይ ውሽጢ 8 ወርሒ ተፈጸሙ ግፍዕታት እውን ኣካልቲ ታሪክና ጌርና ንቐጻላይ ኣጠናኺርና ንክንከድ ከም ዘለና ግን ካብዚ የተስፋ ልሰንቕ በቃ ተስፋ ልጥሕዚ ናይቶም ሰራዊትና ጀጋኑ ሰራዊትና ዘምጽኡ ዓወት ቀሊል ዓወት ይኾነ ዓቢ ዓወት እዩ ኣብ ማእኸል ሓወት ሰማዕታት ትግራይ ዝነበሩ ሓድግታትን ቅርስታትን ኣብ ህዝቢ ትግራይ ዘሎ ሓቅታትን ሰነዳትን ስለ ዝኾኑ ምሁራን ሰብ ሃፍትን መንግስትን ተዋዲዶም እቶም ዝዓነው ንምትካእን ብዝበለጸን ምስናድን ሓበራዊ ጻዕር ከም ዘድሊ ሰራሕተኛታት ማእኸል ኣመላኺቶም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን መሬት ትግራይን ብዝፍጽሞ ዝነበረ ሰፍ ዘይብል ግፍዕን በደላትን ከም ዝተስዓሩን ብጅግንነት ሰራዊት ትግራይ ሕዝውን ይድነቁ ምህላዎምን ምሩኻት ላዕለዎት ወተሃደራዊ ኣዘዝቲ ሰራዊት ፋሽስት አብይ አሕመድ ገሊጾም እቶም ምሩኻት ሰራዊት ትግራይ ዘርአዮ ሓልየት ብምንኣድ ሕዝውን ቀጺሉ ዘሎ ኩናት ሕገ መንግስት መሰረት ብምግባር ኣብ ምርዳእ ብምጻሕ ዝጠፍእ ዘሎ ህይወት ሰብ ካብ ሞት ክድሕን ይግባእ ብምባል ጸዊዖም እዮም ትዕግስት ኪሮስ ኣሰናዲኣቶላ ኣብ ትግራይ ኩናት ካብ ዝጅመር ዛጊድ ብርክት ዝበሉ ኣባላትን ላዕለዎት ኣመራርሓ ሰራዊት ብልጽግናን ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ተስፋሕፋሕቲ ሓይልታት ኣምሓራን ንምምራኽ ሞትን መቕሰልትን ተቃሊዖም እዮም ብመሰረት እዚ ድማ ኣካል ዝግዳይ ዝኾኑ ሌተናል ኮሎኔል ነጋጌታሁን ሌተናል ኮሎኔል አርባ ብርቃን ሌተናል ኮሎኔል ሶፊያ ዑስማንን ኣብ ወፍሪ አሉላ አባ ነጋ ካብ ዝተማረኹ ሸሸ ሰራዊት ገለ ላዕለዎት ኣመራርሓ ብልጽግና እዮም ስሜ ያው ነጋጌታሁን ይባላለሁ ማዕረጌ ሌተናል ኮሎኔል ነው ብርጌድ አዛዥ ተወካይ ነው ከተንቤን ተነስተን ወደ ጭላ በነበረው እንቅስቃሴ 19 ተያዝነ ማለት ነው በ19 ሰነ ካብ ተንቤን ተላዕልና ናብ የጭላንትን እንቀሳቀሲና ተተሐይዝና ስሜ ሌተናል ኮሎኔል አርባ ባላለሁ ኃላፊነቴ ብርጌድ ምክትል ግቤ የምትባለው ቦታ ላይ ነው ተማረክነው ዝተማረኽናሉ ኣብ ከባቢ ኣግበዩ ኣብ ዝሓለፈ 8 ወርሒ ኣብ ትግራይ ምንቅስቃስ ጌርና ኢና ግና ከም ትዕለቲ ከቢድ ውግእ ኣያጋጥመና ኣብ መንጎናትና ሰራዊት ካልእ ሰራዊት ኣትዩ ብዝኸኣልናዮ ተዋጊእና ግን ድማ በታቲኖምና ሌተናል ኮሎኔል ሶፊያን ኡስማን ጭቁሩ ባላለሁ ኃላፊነቴ ብርጌድ ሎጂስቲክ ነው መጣጣችን ግባችን የጭላ የሚባል ቦታ ለመድረስ ነው አመጻጻናን ዕላማናን የጭላና ብትባህል ዓዲ ምብጻሕ ይነሩ ድሓርግና ብዛጋጥመና ስዕረት ኩሉ ተበላሹ እቲ ሰራዊት ድማ ፈሪሱ እቶም ሙርኻት በአንደበቶም ኣብ ልዕሊ ንጹሃን ተጋሩን መሬት ትግራይን መስካሕካይ ግፍዕ ከም ዝፈጸሙ ይዛረቡ የትግራይ ህዝብ ላይ ጉዳቶች እንደነበሩና ጉዳት መንገራቶች አልፎ አልፎም ሞት መደፈር ነበር ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሐ ግፍዒ ምንግልታ ሞት ምድፋር ብኸበድቲ የጽዋር ህዝቢ ምድብዳብን ነይሮም ስለዚ ነቲ ህዝቢ በዲልናዮን ኣጋፊዕናዮን ኢና ውግእ እንትግበር እጥቁን ዘይዕጥቁን ከይፈለና ወቂዕና ኢና ስለዚ ህዝቢ ትግራይ ካብ ልበይ ይቅርታ ይብሎም ደፈሩ ኣሉ ደቂ ኣንስትዮን ተደፊረን እየን እዚ ሓቂ እዩ ኣምናተይ ዝመርሑ 3 ደፊሮም እዮም ኣብ ሓደ ጉጅልን እንድሕር 3 ሃልዮም ኣብ ሙሉእ መከላከያ ክንደይ ዝደፈሩ ከም ዝህሉ ግልጽ እዩ ነተጋጢምዎም ዘሎ ስዕረት ቀንዲ ምኽንያቱ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ብዝፍጽምዎ ዝነበረ በደል ህዝቢ ትግራይ ሓሪኑ ብምልዓሉን ክድግፈና ብዘይ ምኽኣሉን እዩ ዝበሉ እቶም ሙርኻት ምስ ህዝቢ ተጋጢሙ ዝስዕር የለን ድማ ይብሉ ማንኛውም ተዋጊ በህዝብ ላይ ጣቱን መቀሰር የለበትም
ይህን በማድረጋችን ደግሞ ኢድና ናብ ህዝቢ ክንጥቁም የብልናን ህዝብን ዕጡቁን ፈላሊና ክንርአ ኣለና እዚ ከይዱ ናብ ውድቀት እዩ ከብፅሐና ንብል ነርና እኛም ስንገመግመው ህብረተሰብም ከዚህ ተነስቶ ሰፊ ቁጣና አይነከይ ባይነት ያሳየበት ንሕና እውን እንትንግምግሞ በቲ ዘብፅሕናዮ በደል ምኽንያት ህዝቢ ብቁጥዑ ሓሪንን ኣይንንብርከኽን ብምባል ወፂን እዩ ሕዚ ዝቕፅል ዘሎ ኩናት እውን ብድርድርን ሕገ መንግስቲ መሰረት ብምግባርን ኣብ ምርድዳእ ክብፅሕ ይግባእ ዝበሉ እቶም ሙርኻት ሰራዊት ትግራይ ዘርአዮም ሓሊት ድማ ንኢዶም ብሽም መዴታት ትግራይ ኣብ ዝተሰየመ ወፍሪ ጸላኢ ዳግም ስግኣት ንከይኸውን ጅግና ሰራዊት ትግራይ የመዝግቦም ብዘለዎ ዓወታት ዝለዓለ ሓጎስ ከምዝ ተሰምዐን ዘዘራረብናየን ደቂ ኣንስትዮ ነበርቲ ከተማ መቐለ ገሊፀን بتسفحفحتي حيلتات تمكح تمحرا زقبر زلو كتت أواج أمونغو كلتي هزبتات سئلئن متكال زقبر زلو ناي حاسوت بروباغاندا بمخانو حاو هزب محرا كفشلو يقباء كبلا اتندك آنستيو وسيخن حبيرن أبابا سقاب زوار دكتور إيتو تختاتلنا نملس سراوي تقراي لعنا كذيل دو مسوي عازم خاص خيس بطعم دسيلنا يعني حنا شمان تورحمولو عجنك سلمات كنا لحنا فعلنا بساعات كينو صقال حكينا المجاز عندنا رأسنا دفي إلى لنا وجي حلنا بريلنا نسمع لنا هنا عواتاتي مزقول ليو دم يحق سني تعمي تم تهندي دم تأمنور صلاتي تحمسي سامي بهذا بتعمي زحق سنة دم نحنا وني عواتنا نقدمتيو تعويسنا هنا نقصالون عواتين بتاع إيه بقى دسيلنا مكنياتهم تشكينا تشعريرنا دكنا دحنا دخون كأتيو خانو دحنا دخون كوتيو خانو لالنا لحسبنا نعنرنا فز دكنا لبنسألنا وتيوم صريحة ميعتلو دسيلنا إيه بقى بتاع بدم دكنا بعزم تدكنا حقوساتنا بقى زي ما تعود بتاع دسيلنا عليلنا تحقوسنا دسيلنا هنا سراوتنا تقبلنا مالتي زقد محزنا رنا قفعتاتي زخلي نجار أول موضوع بناديتها توفر زجور وزلوا سراوتنا بتعمي دسيلنا بتعمي تبونينا هذه. يعني إحنا لا قرشنا لا وزعنا وقحلا جزعنا نجرا لا جاكرنا لا درقنا نوسد لنا وفياتنا كا سراوتنا بالتخالة متن حين لا شكر لنا لا خدنا لو سراوتنا لا أنا لا تيقنا نمتسلنا حقوساتنا كا كاول لنا تخفافي الناس كعم ترشة نلعنا خزله. سنكي نتأخذنا أو سفر دمت تبعنا نحلي قطري ليتي نحلينا أو سفرنا محارة ما والدنا ما ستنا عونا أيوه سلزين اللي تقول السلطان مكرزمو يلوم للجور ولا ونجرجن دم كفسس يولي حسبني هو توم قدم خازل ما سراوي تمن تعيمني هو توم خيدم نور سمن تعيني هو تاي خينام أم تاي خنا تاتني هو يلوم كحسبني هو قدم خازي ليش نفود حردق من شن فينا يلوم كحسوي يولوم هزوم حرا حاونا أي موالدنا أي مساجدنا أي نيرو خاص جن بحد حدا اللي والقصد أنا مقول الجور ولا وجن تلترد أمي حش زي كل ترديهم لا هو رتسوم تلم اللسو عنواتي جنب بعيد حرقادي من المعاتك جنين اللي باللشة بساعتك حرس كزر أولادك هيجازة بيقولك بالسجن أو بيقولك حلفنا لك أغني الجور ولا تالي حد جواس لحشايو أديتها محارة دمو كافت زنيهو دك الموت يوم كاوزيكو موتك موت يوم ما بناي زي كونن ديوم زود كزلو دك عندهم بأقوى نخم خران بالمعلومات هذا محارة سرح كسرح مخناتي شو دخلوا يوم نسلت أنا معد ممكن نوحي يوم أنت نزجور زلو تقرأ دمونا على عرس وسنة أيام بيتكبر للاس خليه يكون تتكبر للناس أي تسمع يوم أي تشود حارس كاول عيز خليه يولي بهزبن سبميات عنان زقبر اللوم زلو دقفن كتتلن لعول مخانون بتتقبار دما حقوسات مخانو من أب جنبار استوقعو جيغانو أولات سراوي تقراي قليس اللوم مرسا هاي لوارد واللوم أبي حلف عسرت شوعات عمت مرير برتاو قالسي حزب تግራይ ደጀንነት ህዝብን ትግለጽ ዕጥቂ ካብ ጸላትና ስንቅ ድማ ካብ ህዝብና ዝብል ምርቃዊ ጭርሖት ሓንጊጡ ደጀንነት ህዝቢ ምስጢር ጀግንነትን ዓወትን ምዃኑ ኣመስኪሩ እዩ ኣብ ዝሓለፈ 8 ኣዋርሑ እንተኾነ ፋሽስታዊ ወራሪ ኣብይ ኣሕመድን ባዕዳዊ ወራሪ ኢሳያስ ኣፈወርቅን ኢሉ እውን በተስፋፋቲ ሓይልታት ኣምሓራ መሰል ዓርሰ ውሳኔ ከበር ንዝበለ ህዝብ ትግራይ ብዝኸፈትዎ ቁልዕ ወራርን ምጽናት ዓሌትን ስዒቡ ሕዚ እውን ህዝብ ትግራይ ሕሉፍ ታሪኹ ብምሕዳስ ኣብ ጎኒ ሰራዊቱ ኮይኑ ኩለ መዳይ ድጋፍ ብምጋር ትግራይ ንጸላእታ ረመጽ እምበር
نوررتي أمين يلزجزا انقدع كم زي بلا الرجاج يسلم نزج قدام أمريكتنا زحتنا يوم أو جنبار توقع أبلات سراوي التجري كبعود وجك سب توقعهم ناب كتتل حكم النازعاتو بهزب زجبر زلوا دقفن ختلن لعلم خان يوم ززاربهم بتعم كامت أن بالعلا أنا هزب تجري خمس جناز جبأني بزخد كي يعدي أف حديقو زهف زبي أف حديقو زهف زبي عندنا توقعنا مسينا خا بتعم صبوا يتحاورنا أسوينا مجمراتنا أنا أزلوا حكاين ولا وزي مسيناون أزلوا حكاين بتعم كامت أن بالعلي يوم تحاورنا تو حكمنا على وزي مسينا نحنا بصروا خمسة صبوا نركبه مثلا نيرو كنيات فؤادي برخا فؤادي تايس مثلا نارا بعد ما يكون ما يكون أو زي مساعتنا جن ليس تصبنا يعني قري تسريح تأنا كرسي بالسري بالحادق زعيب بزحنا قري لأنا بتعم يتحاورنا هزي ناب حكايم نار بتعمي دستل ينبقى سرح لو لأنا أو ساعتنا لا مصو بتعمي لأنا مكوخة بتعمي نصب سرح لو حكايمنا تزي لقوه قدري مشات بزي عرفتي كاوتيلو كاونقوحو كاغوزنا كل ነገር መግዩና ያው እግዚአብሔር መስከስ ካዘልና ማለት ነው ተዝብዚ ዝገርም እዩ ሓጊዝ ማለት እዩ ቀጽሉ አዊ ሆይተ ከመስግኖ ዘለ ሓድም ያለው ተና ሕክምናዊ ኣብ ፍላውዚ ነዚ ዓመት ገድሊ ተራሃው ገድልዚ ክፍል ሕክምና ተአምር የምሰሪሖም ኣብ ሰራኸን halnaውን ኣጉሮም ኮይኖም ሕክምና ሓኪሞምና ማለት እዩ ብጾትና ክንደይ ብጾት አድሕነው ላዮም ክስቡ ዝኽል ነበር ግን ተጓአዮም ማለት እዩ حزقات أمر صراحة له زبون هوز حكمنا خواص جمير سكاوزي فولي تريتمنت فولي كتلنا فولي حاجة زغورنا نتم وقعت أبلات سراوي تجري دقفن خطتلم كجورز رخونا يوم أكلات بوجنهم من تمثل عرصة والسنن هلونان حزب تجري خولو خلا عين مسواتي يخافون نزلوا أبلات سراوي تجري كدقفون كل على المخالم لعل حران حق وسن كوز فترة لم يوم جالس أمزلهم مكلاس مالك ترى خوينات كلاشين حسكا تتكواس حسكا يكون تتكوا كلاس البال حدا عوي قلسو انتاي مالتي افتقاسي استفلالي مقدات لقاطه مسا ويكع عطو حالي تحبرتسون بايكونومي خان بغنزب خوني خالي بمغو خوني خالي بمايك خوني خالي استفلالي بحكمنا وميا خوني خالي كله بللو عقمي دغفك سلازلو إلا إناون باقاتامون ايو زللون ناي ود حفتي مالتي نوع اخرى بس مساخ كن كلهم بتزلك عقمي تتريهم بتصنع عن وجههم كتولهم دحينا بزياون بوانو لاف زلو مكلاغل سراويت اتيوم ناي تهزد حنت لخونو حبرتسب عوي تواصل خبر أوز نور لشمان تور حمل ورقة بما يتعامل بتأميات بكله خرطة يلب زعوات زيم زعيم كأب مقصاد زعوات زيم متخاء أو زي أمت إنان إحنا بزلنا عقمي ناي مشان ناي مبلع ناي متساء ناي منصف نتحاور من لنا بيه نابلات سراوي تجري حكمنا ويختت الكهب زرخونا يو دكتور جبري هانس مزجبة أبزهاونا رؤيت دمام كأتر ليتن كيتسبع صبو كل سرعتنا بلعل ونن حرانن قلقالت يوب كم زلون أزيون تجري ملك سابت عوات تتناخيرو كم زقصريو قالت أزلم يو كم ناي حكمنا مياون كاب مجمرة كاب تقمت 24 جميرو بزل على وننا قلقلنا تنحنا كل زلو بعلمها لو كله هقالس كله كم ناي قالسي هذا عينة من قد وسيلو تحكمنا بعلويام ناقلقل صنحيو ያው ኢቭን ጸላአቲን ሃሎውን አው ውሽተ ጸላአ ሆይና ኣብ ሕክምና ናሽለኹ መጾም ና ሕክምና አገልግሎት ናሃበ ጸንሕዩ ናብ ደገ ዘለኣኽ አገልግሎት ናሃበ ጸንሕ ነይሩ እዩ ሕጂ ደሞ ያው ዓወትና ምስ መጸ ደሞ ከም ትሪእዎ ብግልጽ ሁሉ ና መጸና ተሐከምኒ ስለዚ ኩሉ ወኔ አገልግሎት እዩ ፋሽስት አብይ አሕመድ بشم مخبار حقي قداما وحيلتات عديمو اب تግራይ ዘካየደ ኩናት ተግባር ምጽናት ዘርኢ ምዃኑ ግዳይ አካላው ሞጉዳት ትኩናት ዝኾኑ ንጹሃት ወገናት ገሊጾም ኣለው ሙልጌታ ገብረ ገርግስ አሰናዲውለው من أسيك كبرهم حدش كابزبا مأكل تجري تمزابلو أب كتما مغلز التعاقبن تخون زيجنا قويو زي تجاب من أسي سدرون حد عركون كونهم وانين حرشة الناس سالت وابزلولو بورر تحيلتات بزت دربي قم بالله أبلعليون أبلعلتهم مسؤوز نبورن موتن مقدال أكالن كم زبتها يقلت علامة زوم قفعوان حزب تجرين بسباسن متفاعن يزبله من أسي كبرهم بتزت خايدة دبدب كبيد برد ما كلتا عينتون حدا يدون كم زسانة يزارب شدشة سوينا نيرنا كاو شدشة سوينا
أو زعودنا أتنا هلنا وعرنا بنا نيرمنا أو أتينا هنا هلنا ساعات 3 فرقنا ينجوه تكويس بزي مثلا يبال برار موزي وقعنا 4 سب أو هلنا درا قد أتسعنا تم كل تمويتم قلت لهم ما وضع عيدر مدينة تحكمنا تحرى خوايا زحش خوين عد خيلو أنا زجرت خوين أو زعوان وش كحز قال كبرو ماسقدوم زتبهاله من اسي كابزوا ماكل ورد عدوا تمزابيلو اب كتما مقله تعاقيبو زلون بتمساسالي قداي ازم فاششتان حيلتاتيو من اسي كبروم قدم كبل غدو اكال كون تخونه ازم رهره زي فلطو وررتي دغاغيمم متقعت بمبصح نخال توسخ مقدال اكالن سقياتن كمزساطحو يزارب ناي اغري غدات نيرونيو ياو قدميو اكال غدويه غعزو جميره مزوم محزوتي مالتي 10 خلت ያው ጉዕዞ ምስ ከበደኒ ዞም ማሐዙተይ ሓዚሎም እናኸዱ ወቕዕ ሒዞም ዲዮም ዝኸዱ ዘለው መሲልዎ እንታይ ከም ዝኾነ ብዘይተፈለጠ ከቢድ ጥቃና የዝንቦ ነይሩ ሞዳታ ያው ተታሒዝና ወዲቕና ማለት እዩ ካልእቲ እግረይውን ያው በቲ ነገር ሰለባ ኮይኑ منأسي كبروم حدشن كبروم أسقدومن بسنكتي قبل عليهم بتحزلو قفعو تكبر كبيدنا أكل مقدات بتحوه مكان تحلوه بزحز سراوي تجري الرجاجت وزلو عوت أزيم كم زت تحجسو يقلتون قدمنا أنا حزنا إن إحنا نبر حجي تعمل دسين أيوم ز سلام زين مركانا نمن كون مكوا عمتنا أنا ندر من أقوال يقولي لي لون أنا حزن مكوا عجن سلام زيس مكوا تفتح لنا حجي مكوا سلام وردنا طرحنا حزيب لاي منفسي ديو بطعمي مريتن سماين لوطونا انا كواس مفواس جميرن يخنا تحاغس اندعي ملكع يبلون طعم دستنيا ايا والكملاخي أبي أحمد أب تجري كوينات كابز وج ننزه بور تحيلتات سراويت بالتجنا عطوات تصفحفاتي أم حران جوجله قدفن بدبدب نفرتن كبيد برتن كم أون بعلمامي تخسن جزان جزاز تفتمك أنت ألان حوسو قبل علي بعسرت تتشحت زغطرو نتهان زيقاتات نايموت مقدال أكل بحفشة تكبر متنات عليت أنها تفتمه يركب بانك انترناشنال لامبسام بسنك وررت حيلتات بالفنتي لعلي 360 مليون برز قمت هافتي كمز تسرقون كمز عنون أفلت اللوم تسفاز قعسبي نتخطاتلتي تلفزيون تقراي فنوى تلفزيون تقراي نمكتتال بأمارزتات ساتلايت يحسات 52.5 ديجري إيست فريكوينسي 10.4 سيمبوريت 27.5 بولاريزيشن هوريزونتال FEC ألتو ويدما بخال أمارزي ساتلايت إنتلسات 68.5 ديجري إيست فريكوينسي 10.5 سيمبوريت 30 بولاريزيشن هوريزونتال FEC ألتو إلكم كتكتاتلو تخلو مخانكم كنحبر نفاتهم تلفزيون تقراي بانكي انترناشنال أنبسام بسنكورر تحيلتات لفنتي لعلي 360 مليون برز قمت هافتي كمز تسرقون كمز عنون أفلت اللوم اتبانكي حبرة السب أبغزو قميت وزلو جنزب أو وحس بانك بمقمات أب كتبا تقراي وانتاو تساتفؤو كجبرون تسويعو يوم تسفاز قعسبي فاشتاوي أبي أحمد مستسفحفات حيلتات أمحران ورار سراويت شعبيان تلافينو أبل علي تقراين هزب تقراين زول عكينات ما عليا زي ولو قفعن عنواتنا بصحيو أبتاب العلن صحان تقارو زبس حجف جافن قفعن بتوساخي أو هابت محبرا وقلقالو توين بفولي كعانو كزرفون كقاصلون تقيريو أب عبيد كتوا تقراي أو انتاوغر زنبروم تكالات لمعات حادث خونه بانكي أنبسا انترناشنال أما لا تقراي كابز نورا جنفرات اتن كباب السمانات جنفرات كمستسرقان كمستقاصلان بزيون لعلبر 360 مليون زقمت هافتي كمزعانون مكتل بريزيدنتن تتصوع سمين ريجن بانكي أنبسا انترناشنال أي تأخليلو حيلهم قليصهم 3 بليون قوابي كابيتال اللو للعصر تشح
ወንንቱን አለው ተበጽሕነቱ ትርተለና አንበሳ ባንክ በተለይ ኣብ ትግራይ ልዕሊ 137 ጨፈራት አለው ልዕሊ ከባቢ ካብ 80 ካብ 70 ክሳብ 80 ዝኣኽላ ጨፈራት ተዘሪፈን እየን ኣብ ውሽጠን ዝነበረ ቅርሺ ኣብ ውሽጠን ዝነበረ ንብረት ብምሉእ ማለት እዩ ገለገሊአን ተቃፂለን እየን ኣብ ሸራሮ ዓብዪ ዓዲ ሓደ ጨንፈር ፍሮወይኒ ንብረቱ ተወሲዱስ ሓውን ይኣትይዎ ስለዚ ካብዚ አንጻር ካብ ከባቢ 300 ሚልዮን ቅርሺ ብጥረ ገንዘብ ዘይተረፈ ተዘሪፉ እዩ ካብ 50 ክሳብ 60 ሚልዮን ኤግዛክት ጋና ሓደ ነገራት ዘይፀረየ ስለ ዘሎ ካብ 50 ክሳብ 60 ሚልዮን ዝኣክል ንብረት እውን ድማ ዓንዩሎ ማለት እዩ ስለዚ ትዝበዝሕ እናቱ ዋና ብዕጡቃት እዩ ብዕጡቃት ሚሊተሪ ግዛዕ ዝተኸደኑ መሳርያ ዝሓዙ ዝበዝሕ ከም ዘለና ኢንፎርሜሽን ብናይ ሻዕብያ ሰራዊት ብዙሕ ነገር ከም ተዘረፈ ኣለና እዞም ጨካናትን ኖራማትን ፋሽስታውያንን ወረርትን ሓይልታት ዝሰረቕዎን ዝዕነውዎን ኣብ መሬት ዝረኸብዎ ሃፍትን ጥሪትን እምበር ኣብ ርእሲ ተጋሩ ዝነበረን ዘሎን ፍልጠት ዓቕምን ሞያን ስለ ዘይኮነ ብዝለዓለ ሕራንን ተወፋይነትን ዝሐሸ ስራሕ ከም ዝስራሕ እምነቶምን ተስፍኦምን ምዃኑ ዝገለጹ ኣይተኣኽሊሉ ባንኪ ኣንበሳ ኢንተርናሽናል እዘን ተሰሪቐንን ዓኒንን ዘለዋ ጨንፈራት እቲ ባንኪ ናብ ስራሕ ንምምላስ ሙሉእ ዓቕሚ ከም ዘለዎን ሙሉእ ብሙሉእ ናብ ስራሕ ንኽኣትዋ ቀዳምነት ተዋሂብዎ ይስራሕ ከም ዘሎን ሓቢሮም እቲ ባንኪ ይኹን እቲ ኣንበሳ ባንኪ ይኹን እቲ ማሕበረሰብ ብርእሱ ይሰርሕ ምፅዎ ትርእሶ ኣሎ ሕዚ እውን እቲ ሓደ ነገራት ማተርያል ጠፊኡ ክኾን ይኽእል እዩ ዋንኡ ግን ርእሲ ይሰርሕ ስለዚ ርእሲ ምሳና እዩ ዘሎ እቲ ርእሲ እንዳውም ብዝበለፀ መልክዑ ምልዕዓል ኣሎ ኢለ እየ ዝሓስብ ስለዚ እቲ ርእሲ እንድሕር ሓልዩ ንእሽቶን መላዓሊ እዩ ዝደሊ እቲ ዋና ኣካል ግን እቲ ርእሲ እዩ እቲ ማሕበረሰብ እዩ እቲ ህዝቢ እዩ እቲ ሞያ እዩ ዝብል እምነት ኣለና ሕዚ እቲ ሓፂር ትልምናታ እዩ ተን ኢንኣክቲቭ ኮይነን ተን ካብ ስራሕ ጠጠው ኢለን ዝነበራ ጨንፈራት ኣብ ስራሕ ክጅምራ ምግባር እዩ መንግስቲ ትግራይ ብዘውረዶ መምርሒ መሰረት ውልቀ ነጋዶ ኾነ ትካላት ንግዲ ናብ ባንኪ ካብ ዘእተውዎ ገንዘብ ኣብ ዝኾነ እዋን ዝደለይዎ መጠን ገንዘብ ምውሳድ ከም ዝኽእሉ ዝሓበሩ ኣይተኣኽሊሉ ባንክታት ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ውሕስና ዘለዎን ስለ ዝኾና ማሕበረሰብ ብፍላይ ድማ ማሕበረሰብ ንግዲ ካብ ስጋኣት ነፃ ኮይኑ ገንዘቡ ኣብ ባንክታት ብምቕማጥ ኣብ ምርግጋእ ቁጠባ ትግራይ ሓላፍነቱ ክዋፃእ ከም ዝግባእ ተላብዮም እቲ ነጋዳይ ቅርሺ ምቕማጥ ወይ ናይ ሴኩሪቲ ፀገም የለን ብዝብል ኔትወርክ የለን ስለዚ ተመሊሶም ይሁናን ዝኾኑ ብዝብል ካብ ሒሳብ ናብ ሒሳብ ምንቅስቃስ እውን የለን ብዝብል እቲ ማሕበረሰብ ቅርሺ ኣብ ኢዱ መሓዝ ምኽዛን ነገር ይረአ ኣሎ እኹል ዋላ ይኹን ነቲ ኢኮኖሚ ክንቀሳቀስ ብዝኽእል መልክዑ ግን ቅርሺ ኣሎ እዩ ማሕበረሰብ ንግዙእ እንታይ ጌርና ኣለና እቲ ማሕበረሰብ በተለይ እቲ ነጋዳይ ዘምፅኦ ቅርሺ ከም መምርሒ እውን ወፅኡ ኣሎ ዘምፅኦ ቅርሺ ብዘይ ገደብ ብዘይ ወሰን ኣብ ዝደልዮ ክንህቦ በተለይ ድሕርቲ ኩነታት ዝኣከብናዮ ቅርሺ 1 ሚልዮን ተሂቡና እሞ ኣብ ዕዳጋ ዘውዕሎ ነገር ተሃልይዎ 1 ሚልዮን ኣብ ድላዩ ሰዓት ብዘይ ገደብ ክወሃብ ዝብል ክልል መንግስቲ እውን ከም መምርሒ ወፅኡ ኣሎ ባንክ አንበሳ ኢንተርናሽናልን ሰራሕተኛታቱን ኣብ ዝተፈላለዩ ሓገዛት እናተሳተፉ ከም ዝመጹን ንቐጻልውን ከም ዝሳተፉን ብምሕባር እቲ ባንኪ ኣብ ኩለ መዳዊ ቃልሲ ኣብ ጎኒ ህዝብን መንግስትን ትግራይ ጠጠው ከም ዝብል ድማ ኣይተኣኽሊሉ ኣረጋጊጾም ኣብ ትግራይ ዝነብሩ ኤርትራውያን ስደተኛታት ናብ ክልል ኣምሓራ ከባቢ ዳባት በኣስገዳድ ክዘዋወሩ ምዃኖም ሮይተርስ ጸብጺቦም እቶም ኤርትራውያን ስደተኛታት ሰብኣዊ ሓገዝ ይግበረሎም ከም ዘየለን ተዋሂብዎም ጸንሕ ሓገዝ ኣብ ምውዳእ ከም ዘለውን ውድብ ሕቡራት መንግስታት ኣፍሊጡ እዩ ገብረ መስቀል ኪሮስ ሳይሞን ፍቃዱን ቤተሰቡን ኤርትራውያን ስደተኛታት እዮም ኣብ ማዕስከር ስደተኛታት ማይ ዓይኒ ምስ ህዝቢ ትግራይ ተላልዮም ንሸውዓተ ዓመታት ተቐሚጦም ይኹን እምበር ፋሽስት ኣብይ ህዝቢ ትግራይ ንምጽናት ኣብ ዘካየዶ ኩናት ንኣራዊት ሰራዊት ኢሳያስ ዓዲሙ ክወርር ብምግባሩ ከምቲ ህዝቢ ትግራይ ዝበጽሖ ግፍዒ ስደተኛታት ኤርትራውን ዝተፈላለዩ ጸገማት በጽሕዎም መጽለሊኦም ክቃጸል ንብረቶም ክውረር ብምግባር ስደተኛታት ብግፍዒ ክቕተሉን ብሓይሊ ናብ ዓዶም ክምለሱ ክግበር ምጽንሑ እዩ ዝሕበር ኣብዚ ሕዚ
ሱዳን ድማ እቲ በጽሖም ዝነበረ ጸገም የቃልለሎም ናብ ዝብልዎን ካብቲ ኣራዊት ሰራዊት ርሒቆም ንኽነብሩ ክቕየሩ ይግበረሎም በዚ መሰረት ካብ ዝነበረሉ ማዓስከር ናብ ክልል ኣምሓራ ዳባት ዝበሃል ቦታ ንምዝዋር ሳይሞን ካልኦት 19 ስደተኛታትን ነቲ ዝተጸንዐ ቦታ ክዕዘቡ ምግባሮም ተገሊጹ ይኹን እምበር ስደተኛታት ኤርትራ ትግራይ ለቂቆም ኣብ ዝኸድሉ ዘለዉ ክነብርሉ ተሓርዩ ኣብ ዘሎ ከባቢ ሓድሽ ኩናት ከይልዓል ስጋኣት ፈጢርሎም ከም ዘሎ ንዝተፈላለዩ መራኽብቲ ሓፋሽ ርእይቶኦም ሂቦም ኣብ ማዓስከራት ሕጻጽን ሽመልባን ዝርከቡ ስደተኛታት ናብቲ ኣብ ክልል ኣምሓራ ዝርከብ ማዓስከር ክዘዋወሩ ቀዳምነት ከም ዝተዋህቦም ዘመላኸተ ውድብ ሕቡራት መንግስታት ዛጊድ 79 ስደተኛታት ዳባት ናብ ዝርከብ መጽለሊ ክዛወሩ ተገይሮም ኣለዉ ኢሉ ብሰንኪ ኣብ ትግራይ ዝተወልዐ ኣዕናዊ ኩናት ኣብዛ ክልል ኣጽሊሎም ካብ ዝነበሩ ብኣማይ ተሽሓት ዝግመቱ ኤርትራውያን ስደተኛታት ኣስታት 6000 ዛጊድ ኣህልዋቶም ከም ዘይፍለጥን ብኣሽሓት ዝቁጸሩ ድማ ግዳይ ሞትን ስንክልናን ከም ዝኾኑን ኣብ ትሕቲ ጽላል ውድብ ሕቡራት መንግስታት ዝነጥፍ ትካል ሰብኣዊ መሰላት ዕላዊ ገይሩ ምንባሩ ይዝከር ኣፍሪካዊት ሰሜን ኮርያ ካብ ዝኾነት ኤርትራ ካብ 2000 ኣቆጻጽር ኣውሮፓ ጀሚሩ ስደተኛታት እቲ ሃገር ንዝሓለፉ 2 ዓመታት ተሰዲዶም ኣብ ትግራይ ናብ ዝርከባ ማዓስከራት ኣትዮም ከም ዝነበሩን ቅድሚ ኣብ ትግራይ ዝተኻደ ቅሉዕ ወራር ልዕሊ 92,000 ስደተኛታት ብሰላም ክነብሩ ምጽንሖም እውን ንኤጀንሲ ጉዳይ ስደተኛታትን ካብ ስደት ተመለስትን ብምጥቃስ ማዕኸን ዜና ሮይተርስ ጸብጺቡ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ፋሽስት ኣብይ ትግራይ ከቢብካ ንምጥማይ ኣብ ዘካይዶ ዘሎ ስርሒ ስደተኛታት ኤርትራ እውን ግዳያት ኮይኖም ሰብኣዊ ሓገዝ ክረኽቡ ከም ዘይከኣሉን ዘለዎም ምግቢ እውን ኣብ ምውዳእ ከም ዝርከብ ውድብ ሕቡራት መንግስታት ዕላዊ ገይረሎም ኣብ ማዓስከር ስደተኛታት ማይ ዓይንን ዓዲ ሓርሽን ዝርከቡ ስደተኛታት ሓደጋ ጥሜታን ጸላሊዎም ከም ዘሎን ህጹጽ ሓገዝ ከም ዘድልዮምን እቲ ትካል ኣፍሊጡ ኣብ ክልቲኦም ማዓስከራትን ዝርከቡ ስደተኛታት ኣብ ወርሒ ሰነ ሰብኣዊ ሓገዝ ክበጽሖም ተገይሩ ምንባሩ ዘመላኸተ ውድብ ሕቡራት መንግስታት ዓለም እቲ ዝተዋህበ ሓገዝ ግና ንሓደ ወርሒ ዘገልግል ጥራሕ ብምንባሩ ሓደጋ ጥሜታን ጸላልዩ ምህላው እዩ ዝሕበር ፍልፍላትና ሮይተርስን ፍራንስ 24 እዮም ብሰንኪ ኣብ ልዕሊ ትግራይ ዝተኻየደ ወራር ካብ መረበቶም ዝተመዛበሉ ወገናት ዝውዕል ምግቢ ከም ዘይተባጽሐም ውድብ ሕቡራት መንግስታት ገሊጹ እቲ ጸገም ክፍታሕ ድማ ናብ ትግራይ ዝወስዱ መንገድታት ኩሎም ክኽፈቱ ኣተሓሳሲበሎም ደረስ ብርሃነ ተኸታቲልዎሎም ኣብ ውድብ ሕቡራት መንግስታት ላዕለዋይ ክኢላ ሚስተር ማርቲን ግሪፍ ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ብሰንኪ ወራር ልፍንታዊ ፋሽስታውን ወልቀ መልእኽትን ካብ መረበቶም ዝተመዛወሉ ዜጋታት ንምዕዛብ ከምኡውን ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ውሽጣዊ ጎንፂ ኣብ መንጎ ዓፋርን ሶማልን ስዒቡ ዘጋጠመ ቁጠባዊ ቅልውላው ኣብ ብሄራት ብሄረሰባትን ህዝብታትን ደው ዘጋጠመ ጸገም ንምዕዛብን ዝተዋደደ ሰብኣዊ ሓገዝ ንምጥንኻርን ዝዓለመ እዩ ዑደት ላዕለዎት ክኢላታት ውድብ ሕቡራት መንግስታት ዘካይዱ ዘለዉ ሚስተር ማርቲን ግሪፍ ኣብ ኢትዮጵያ ኣብ ዘካየድዎ ን6 መዓልቲ ዝጸንሕ ምስ ላዕለዎት ተወከልቲ ዓለም ለኸ ሰብኣዊ ሓገዛት ንምዝታይን ኣብዚ ሃገር ፖለቲካዊ ቅልውላው ስዒቡ ኣጋጢሙ ዘሎ ቁጠባዊ ቅልውላው ብኸመይ ከም ዝፍታሕ ንምዕዛብን ንምዝታይን ዝዓለመ ከም ዝኾነ Associated Press ጸብጺቡ ብፍላይ ኣብ ትግራይ ካብ መረበቶም ዝተመዛበሉ ዜጋታት መንገድታት ተኻፊቱ ህጹጽ ሰብኣዊ ሓገዝ እንተዘይረኺቦም ካብዚ ሕዚ ንድሓር እዚ ዝበሃል ራሽን ከም ዘይብሎምን እቲ ልኡኽ ውድብ ሕቡራት መንግስታት ኣተሓሳሲበሎም ዩኒቨርሲቲ መቐለ ዘንቀሳቐሶ በጀት ምእጋዱ ስዒቡ ንተምሃሮ ቅድመ ምረቓ ንውሕ ዝበለ ዕረፍቲ ብምሃብ ነናብ ዝመጽዎ ዓዲ ሰኒዩ ዩኒቨርሲቲ መቐለ ዘውፅኦ መግለጺ ህይወት ብርሃነ ተኸታቲላቶላ ዩኒቨርሲቲ መቐለ ኣብ ኢትዮጵያ ካብ ዝርከባ ላዕለዎት ትካላት ትምህርቲ ኣብ ቀድሚት ዝስራዕ እንትኸውን ኣብ ምዝዛም ዝርከብ 2013 ዓመተ ምህረት ድማ ልዕሊ 10,000 ተምሃሮ ቅድመ ምረቓ ብስሩዕ ተቐቢሉ ኣብ ምምሃር ምስትምሃር ጸኒሑ እዩ ዋላ እኳ ብዓይኒ ሕገ መንግስቲ ዩኒቨርሲቲ መቐለ ናይ ፌደራል እንትኾነ ካብ ሰነ 21 2013 ዓመተ ምህረት ጀሚሩ ግን ዘንቀሳቐሶ ናይ ባንክ ሒሳብ ቁጽሪ ተኣጊዱ በጀት ተኸልኪሉ ከይዲ ምምሃር
ምስትምሃር ብምትዕንቃፉ ምኽንያት ተምሃርኡ ንውሕ ዝበለ ዕርፍቲ ብምሃብ ንናብ ዝመጽዎ ዓዶም ክስነዩ ግድን ኮይኑ ዝሓለፈ ወርሒ ጽሬት ምግቢ ጸገም ማይ መብራህቲ ስልክን ካልኦት ግልጋሎትን ኣብ ዘይብሉ እቲ ኩናት ዝፈጠሮ ስነልቦናዊ ጽዕንቶ ተጻዊሮም ፍጹም ሰላማዊ ጻንሒት ንዝገበሩ ተምሃሮ ምስጋና ይግባእ ዝበለት ዩኒቨርሲቲ ብፍላይ ድማ መላእ ሕብረተሰብ ከተማ መቐለ ነቶም ተምሃሮ ከይጠምዩ ገዝኡ ወሲዱ እንዳብለዐ ከይጭነቁ እንዳረጋግዐ ንዝገበሮ ቤተሰባዊ ሓሌት መቐለ ዩኒቨርሲቲ ዝለዓለ ምስጋና የቅርብ ኢሉ መላእ ማሕበረሰብ ዩኒቨርሲቲ መቐለ እውን እንትኾነ እቲ ዩኒቨርሲቲ በጀት ብምኽልካሉ ምኽንያት ደሞዝ ንኽልተ ወርሒ እንተቋረፀ በዚ ከይተዓናቐፈ كم كل جزيز جبرو نايسرح من قسقاس بمسلات كابو زصب حلافنت كل بمفصامو لعلم مسكانا قريبو تمهارو قدم مرقان النابز مصو خبابن ملأخ بتزلو كنتات بزح لعلن تحتن زبازحون تنبره ببزح صعرجن حمله 22 كلتشحن 13 عام تمرت تسنيوم بسلام النابز درؤم كصنبرو دما زلعله امنتنا يخبل يونيفرس مقاله غليصو بتوسخوني باليونيفرس مقاله اتي زغاطمه ناي بجت كلخلان كالوت انقفاتاتن مزملكتهم اكلات بمزتاي بقصالنت كيد ممهار مستمهار ناب سروع كم زجمر افليطو أبا منغو تولد تعفارن الصومالن بزتل على قنصي لعل 300 السبات كمز تقتلو BBC سبسيبوم بتقنص دما كاب جيبوتي ناب أديس أبا زوسد سرغان منقد بابورون كمز تعاصوا BBC أرغاقيس اللو خيللوم قبرق زيابير تدلم كابي جوبتي نابادي سابا زوسر صرغيان منجد بابورن بمنعسي كلل صومال كمسعصو تغريصوم اتوم منعسي نيت منجد زعصو بعطقات كلل عفار اب زحلفه قدام لزوصحو متقعتي بمقوام كم زخنه تلاخي غجله ابي احمد رئيس ممحدار كلل صومال مصطفى محمد عمر نرويترز غليصوم ام منغو كلات عفارن صومالن تلاعلي زلو غنصي ايثيوبيا غاطيموال زلو بوليتيكاو قللاو كم زغهور اتي معخن زينا وسيخو صبصيبوم BBC ابزاو حوريتا دما بسنكي اب منغو تنكللات بسولع قنصي لعلي 300 سبات كمسقتلو صبصيبو نكتل حلافي ركب حزب منغستن كلل صومال محمد روبله كم زحبرم او كلل عفار ببزحي تولرتي صومالوين ابزنبر لن كتماتات او لعلي سلاماوያን سبات متقعتي كمستفصمه نبيبيسي غليصوم اتي متقعتي اب كتماتات جبر اسين فونان ادايتن كمستفصمه بمحبار ابتن بوتاتات بخلتين كللات حتو يغباني كم زنبرن ممغسيتي متقعتون اتحتو كم زخنن ابريهم بسنكيتي ابو كللات عفارن صومال تلاعل زلو قنصي زاغيل لعل 300 سبات كم سقطلن مسمر منجد جيبوتي اديس ابان ون تعاطيو كم زركبن BBC وسخو صبصيبوم ابزي زعبا امركيتو كاستفلاليو امرار حكل العفار توسخي حبريتان مركب BBC سلكي اكوادويلن تنبرم نتم امرار حك رخبهم كم زي كالدما صبصيبلهم ابو ودو حبرات منغستات كفلي نقدن معبالن ب 2018 كمقواصر اوروبايان ابزاوصو حبريتا 95 ميتاو سرحت نقدي ايثيوبيا بودو جوتي كم زاتو املخيتو تግራይ ስዒራያ ገናውን መሊኣ ክትስዕርያም ሃለዋትናን ድሕንነትናን ብቕልጽምና ዳሞራ ያሕያ ደሓንኩ